أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب صلى النبي صلى الله عليه وسلم لسبوعه ركعتين. مانا بۇ بىر بابتۇر. ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى يەتتە قېتىم تاۋاپ قىلغاندىن كېيىن، ئىككى رەكەتنىچۇ ئوقۇدى، ئىككى رەكەت ناماز ئوقۇدى. مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى مانا بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى كىتابۇل ھەج دېگەن مۇشۇ كىتابنى ئوقۇۋاتىدۇق. ھەج دېگەن قانداق ئىبادەت؟ ئالدىنقى دەرسلەردە ئەنە ئېھرامنى قانداق باغلايدۇ، نەدە باغلايدۇ، ئۇنىڭدىن كېيىن تاۋاپنى ھەرەمگە كەلگەن ۋاقىتتا نەدىن باشلايدۇ، تاۋاپنى قانداق قىلىدۇ دېگەن مەزمۇندا دەرس ئوقۇدۇق. ھازىر ئەمدى تاۋاپنى يەتتە قاتا قىلىمىز. يەنى ھەرەمنىڭكى ئەتراپىدا قىلىدىغان تاۋاپ دەپ كەلسە، يەنى يەتتە قېتىملىق ئىسىمنىڭكى ئۆزىنى تاۋاپ دېگەن گەپ بولىدۇ. يەنى ناماز دەپ كەلگەن بولسا، مەسىلەن، پېشىن نامىزى دېگەن بولسا، ئۇ چاغ ئۆزىدە پېشىن نامىزىنىڭكى ئۆزى تۆت رەكەت. تۆت رەكەت پەرزنىڭ ئۆزىنى پېشىن ناماز دېگەن گەپ بولىدۇ. تۆت رەكەتتە ھەممىسى ئومۇمىيسى بۇ پېشىن ناماز دەپ ئاتىلىدۇ. بامدات ناماز دېسە، بامداتنىڭكى پەرزى دېگەن ۋاقىت ئۆزىدە ئىككى رەكەت. بۇ مانا بامدات نامىزى بولىدۇ. شۇنىڭدەك شۇ كەبىنىڭكى ئەتراپىنى دەۋر قىلىپ ئايلانغان ۋاقىت ئۆزىدە، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، ھەجرى ئەسۋەدتىن باشلاپ بىسمىللا ئاللاھۇ ئەكبەر دەپ، مانا تۈگىگەن ۋاقتىنىڭكى ئۆزىدە، مانا بۇ ھېلىقى ھەجرى ئەسۋەدتىن باشلاپ شۇ سول قول تەرەپنى بېسىپ، يەنى كەبىنىڭكى دەرۋازىنىڭكى شىمال تەرەپكە قاراپ ئايلىنىپ، شۇنىڭ بىلەن يەنە بىر قاتا شۇ نېمە، ھەجرى ئەسۋەدنىڭ قېشىغا كېلىدۇ. كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇ تاۋاپنىڭكى بىر قىسمى، يەنى شەۋت دەپ ئاتىلىدۇ ئەرەبچە تىلدا. ئەشۋات ئۇنىڭكى جەمئىسى. ئەمدى مۇشۇنداق قىلغاندىن كېيىن بۇ ئادەم ئەمدى يەتتە قاتا دەۋر، يەنى شەۋت، مۇشۇنىڭكى ئومۇمىيسى بىر تاۋاپ بولىدۇ. تاۋاپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇش، بۇ نېمە ئۇ؟ سۈننەت. مانا ھەممە ئالىملىرىمىزنىڭكى دېگىنىدەك. ئەمدى ئۇنى سۇبۇ دەيدۇ ئەمدى. سەبئۇن دېگەن يەتتە دېگەن گەپ. سۇبۇئۇن دېگەنلىرىنىڭكى ئۆزىنى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى سۇبۇئۇننىڭكى، يەنى سەبئۇننىڭكى جەمئىسى سۇبۇ دېگەنلىرىمۇ بار ياكى بولمايدۇ ئىسىم. ئەسلىدە سۇبۇنىڭكى ئەسلىسى ئۇسبۇ. يەنى ئۇسبۇ دەيدۇ. ھېلىقى بەزىلەر سەبئۇننىڭكى جەمئىسى سۇبۇ دېگەندەك، بەزىلەر بۇ ئۇسبۇئۇنتى. ئەسلى ئۇسبۇئۇن دەپ ئىشلىتىش كېرەك. بۇ سۇبۇ دەپ ئۇنداق نېمە قىلمايدۇ، ئىشلىتمەيدۇ دەيدۇ. لېكىن ھەدىستە مانا سۇبۇ دەپچۇ كەلدى. ئانداق بولغاندىكىن سۇبۇ دېگەن شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئاشۇ يەتتە قېتىم شەۋت، يەنى دەۋر بولغان، ئايلانغان ئاشۇ تاۋاپنىڭكى ئۆزىنى يەتتە قېتىملىق تاۋاپ. ئاشۇنى سۇبۇ دەيدىكەن. ۋە دېدى نافى رازىياللاھۇ، نافى بېرەتتى ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇما، مەن ئوقۇيتتى ھەر يەتتە قېتىم تاۋاپ قىلغان ۋاقتى ئۆزىدە ئىككى رەكەت ناماز نېمە قىلاتتى؟ ئوقۇيتتى. ۋە دېدى ئىسمائىل ئىبن ئۇمەييە، دېدىم مەن زۆھرى ئۈچۈن، جەزمەن ئەتا دەيدۇ. كىفايە قىلىدۇ مېنى بۇ يەتتە قېتىم تاۋاپ قىلغان ئادەم ئۈچۈن پەرز ناماز تاۋاپنىڭكى ئىككى رەكىتىدىن. تاۋاپنىڭكى ئىككى رەكىتىدىن كىفايە قىلىدىكەن. يەنى ئۇ ئادەم يەتتە قېتىم تاۋاپ قىلىپ بولغاندىن كېيىن، نامازنىڭ ۋاقتى بولۇپ قېلىپ يا جامائەتكە ئەزان ئوقۇپ باشلاپ ئوقۇغان بولسا، ئۇنىڭدىن كېيىن ئۇنى ئوقۇماي، شۇ قايسى ناماز بولغان بولسا، شۇ نامازنىڭكى پەرزنى ئوقۇسا، ئۇ ئىككى رەكەت نامازنى ئوقۇمىسىمۇ بولىدۇ، دەپتۇ. دېگەندىن كېيىن، دېدى ئەتا، سۈننەت ئەڭ ئەپزەلدۇر. يەنى سىز ئۆزىڭىزنىڭ رەيى بويىچە، ئۇمۇ ئىككى رەكەت ناماز بولغاندىن كېيىن، بۇمۇ ئىككى رەكەت ناماز بولغاندىن كېيىن، ئۇنى ئوقۇمىسىمۇ، ئۇمۇ ناماز ئانىڭغا كىفايە قىلىدۇ دەپ ئۇنداق رەيىڭىز ئەمەس. لېكىن سۈننەت ئەپزەل. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆرسىتىپ بەرگەن مانا بۇ يولنىڭكى ئۆزى سىزنىڭكى پىكرىڭىزدىن، سىزنىڭكى خىيالىڭىزدىن نېمىدۇر ئۇ؟ ئەپزەلدۇر. نېمىشقا دېسە، مانا تاۋاپ قىلمىغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يەتتە قاتا تاۋاپ قىلغان ۋاقتىدا ھەرگىز بىر يەردە نېمە قىلدى؟ ناماز، ئىككى رەكەت نامازچۇ ئوقۇيتتى. مانا سۈننەتچۇ بۇ، دەپ، مانا ئەتا مۇشتاقچۇ دېدى. ئاندىن ئاندىن كېيىن مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر قېتىم تاۋاپ قىلىپ بولغاندىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ سۈننەت. ئۇ نېمە ئۇ؟ سۈننەت. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە قۇتەيبە سەئىد. دېدى ئۇ قۇتەيبە، ھەدىس بايان قىلىپ سۇپيان، سۇپيان بولسا ئەمردىن. دېدى ئەمر، سورىدۇق بىز ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، ئايا جىما قىلامدۇ ئەر ئۆزىنىڭكى ئايالىغا، ئايالى بىلەن ئۆمرىدە؟ شۇنىڭ ئالدىدىكى تاۋاپ قىلغاي ئۇ ئادەم ساپا بىلەن مەرۋىنىڭكى ئوتتۇرىسىنى. يەنى ساپا بىلەن بىر ئادەم ئۆمرە قىلماقچى بولغان بولسا، ئۆمرىنىڭكى ئەنە پائالىيىتى ئېھرام، تاۋاپ، سەي، ئۇنىڭدىن كېيىن يا بېشىنى چۈشۈرۈش ياكى بولمايدۇ، مانا قىسقارتىش ئارقىلىق ئېھرامدىن چىقىدۇ. ئەمدى بۇ ئادەم، يەنى بۇ ئادەم شۇ ئۆمرە قىلىپ، ئۆمرە قىلىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭكى يېرىمى بولغان تاۋاپنى قىلىپ بولغاندىن كېيىن، سەي قىلىشنىڭكى ئالدىدا، ئېھرامدىن چىقتى دەپ ھېسابلىنىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئەر-ئايال بولۇپ قالغان بولسا، جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزسە بولامدۇ دەپ سوراپتۇ. ئەمدى بۇ يەردە ۋەقە يەقەئۇ ئەلەمرەتى دەپ، ئەلا دەپ كېلىدۇ. ئۇ ۋىقا، يەنى جىما مەنىسىدە. شۇنىڭ بىلەن دېدى ئىبن ئۆمەر. يا بولىدۇ، يا نېمە دېمەيسىلا، پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتى دەپ دېدىكى، كەلگەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن مەدىنىگە، مەدىنىدىن مەككىگىچە كەلگەن ئىدى. كېلىپ تاۋاپ قىلغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەيتۇللانى يەتتە قاتا. ئاندىن كېيىن ناماز ئوقۇغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماقامنىڭكى ئارقىسىدا ئىككى رەكەت نامازچۇ ئوقۇغان. ۋە تاۋاپ قىلغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنىچۇ سەي قىلغان. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ تاۋاپ قىلىپ بولۇپ، ئۇنىڭدىكى ئۇ ئىشنى قىلمىغان ئەمەس. ئارقىدىن ئۇلاپلا، يەنى ئارقىدىن ئۇلاپلا ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنىچۇ سەي قىلغان. ئانداق بولغاندىكىن بۇنداق قىلسىچۇ بولمايدۇ، دېدى. ۋە دېدى ئىبن ئۆمەر. ئاندىن كېيىن، لەقەد كانە لەكۇم فى رەسۇلىللاھى ئۇسۋەتۇن ھەسەنەتۇن دەپ، مانا مۇشۇ گەپنى نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. جەزمەن بولدى سىلى ئۈچۈن ئاللانىڭكى ئەلچىسىدە گۈزەل بىر نېمە بولدى؟ ئۆرنەك بار بولدى. يەنى سىلىگە، سىلىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەگىشىش ئۈچۈن سىلىدىن يۇقىرى بولغان، سىلىدىن ئەڭ ئەپزەل بىر ئىش بار. يەنى كاتتا. ئۇ نېمە؟ ھەسەنە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نەرسىچۇ بار. ئۇنداق بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئىشنى قىلغاندىن كېيىن سىلى ئۆزەڭنىڭكى پىكرىگە، ئۆزەڭنىڭ خىيالىغا مۇنداق قىلساق بولىدۇ دېمەستىن، مانا ئاللا تائالا بۇ يەردە بىكار دېمەيدۇ ئاللا تائالا. سىلى ئۈچۈن پەيغەمبەردە ئەڭ گۈزەل ئۆرنەك، يەنى ئۇنى ئەگىشسە، ئەگىشىدىغان، نەمۇنە قىلىدىغان پەيغەمبىرىڭلاردا مۇشتاق بىر نەرسىچۇ بار، ئاللانىڭ ئەلچىسىدە دېگەندىن كېيىن، سىز ھەر قانداق ئىشقا كەلگەن ۋاقتى ئۆزىدە، ئۇ ئۇنداق دەپتىمىش، بۇ بۇنداق دەپتىمىش، مېنىڭ پىكرىم ئانداقمىش، ھازىر مانداق دېمەستىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دەپتۇ دېگەندىكى شۇنىڭغا ئەگىشىشىڭىزچۇ كېرەك دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مۇشۇ بابنىڭكى، يەنى دېمەك، تاۋاپ قىلغاندىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇش نېمە ئىكەن؟ سۈننەتكەن دېگەن گەپ نېمە قىلىدۇ؟ بۇ يەردە چىقىدۇ ئەمدى. بۇنىڭدا ھەممە ئۆلىمالىرىمىز بۇنىڭدا ئىتتىپاق، سۈننەت دېگەنلىكتە، بەزىلەر مۇستەھەبمۇ دەيدۇ. يەنى سۈننەت دېگەنلىكتە ئاساس بۇنىڭدا نېمە بولغان بولىدۇ؟ بۇ سۈننەت دېگەنلىككە بۇ ئاساسەن بۇنىڭغىچۇ قارايدۇ ئەمدى. ئەمدى تاۋاپنىڭكى ئۆزىنى، ئەمدى تاۋاپنىڭكى ئۆزىنى، مانا تۆۋەندە ھەم چىقىدۇ. باب من لم يقرب الكعبة ولم يطف حتى يخرج إلى عرفة ويرجع بعد الطواف الأول. بۇ بىر بابتۇر. بىر كىشىنىڭكى بابىدۇركى، يېقىنلاشمىدى ئۇ كىشى كەبىگە. يېقىنلاشمايلا ۋە تاۋاپ قىلمىدى ئۇ ئادەم، ھەتتاكى ئەرپاتقا چىقتى ۋە قايتتى ئۇ ئادەم. بىرىنچى تاۋاپتىن كېيىن نېمە قىلدى؟ قايتتى ئۆيگە. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ گەپكە قارىساق، ئەمدى بىر ئادەم كەبىگە يېقىنلاشماپتۇ ۋە تاۋاپمۇ قىلماپتۇ. قەرۇبە يەقرۇبۇ. تاۋاپمۇ قىلماي، ھەتتاكى بۇ ئادەم ئۇتتۇلا ئەرپاتقا چىقىپتۇ ۋە ئۇ ئادەم ئەۋۋالقى تاۋاپتىن كېيىن نېمە قىپتۇ؟ قايتىپتۇ. يەنى تاۋاپى قۇدۇم. تاۋاپ قۇدۇمدىن كېيىن ئۇ ئادەم ھېچقانداق بىر تاۋاپ قىلماي نېمە قىپتۇ؟ قايتىپتۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب. مانا مۇشۇنداق قىلسا، مانا بولامدۇ، بولمامدۇ؟ دەيدۇ ئەمدى. ئەمدى ھەج قىلغان ئادەمنىڭكى ئۆزى بىرىنچى قېتىم شۇ كەبىدىن باشلايدۇ ھەر ئىشىنى دېدۇق. ھەر ئىشنى باشلىغان بولغاندىن كېيىن شۇ كەبىنىڭكى ئۆزىنى تاۋاپ قىلىشنىڭكى ئۆزى تاۋاپى قۇدۇمچۇ بولىدۇ. بۇ تاۋاپى قۇدۇمنىڭكى ئۆزى بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى نەزىرىدە نېمە سۈننەت، بەزەنلىرى نېمە ئۇ ۋاجىپ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى قارىغاندىن كېيىن ئۇنى قىلىپ بولغاندىن كېيىن بىر ئادەم، شۇنىڭ بىلەن بۇ ئادەم شۇ تاۋاپنى قىلىپ بولغاندىن كېيىن، مانا سەككىزىنچى كۈنى شۇ مىناغا چىقىپ، ئۇنىڭدىن كېيىن ئەرپاتقا چىققان قەدەر مانا تاۋاپ قىلىپ، يەنى نەپلى تاۋاپنى قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇ قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. ئەمدى ئىمام بۇخارىينىڭكى مۇشۇ بابىدا، يەنى زاھىر شۇ يەردە كۆرۈلۈپ تۇرىدۇكى، بىر ئادەم تاۋاپى قۇدۇم قىلغاندىن كېيىن، مۇشۇ ئۆيگە كەتكۈچىلىك بولغان ئارىلىقتا، مانا بۇ ھېلىقى ھېچقانداق بىر تاۋاپنى قىلماي، ھەجنىڭكى تاۋاپ، زىيارەت تاۋاپى، ۋىدادىن باشقا، مانا تاۋاپ نەپلى دېگەن نەرسىنىچۇ قىلىشقىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بۇ بىر چۈشەنچە. بۇنىڭ قاتارىدا ئىمام مالىك قاتارلىق ئالىملار مۇشۇنداق دەپچۇ قارايدىكەن. يەنە بەزىلەر ياق، ئۇنداقچۇ ئەمەس. يەنى بىر ئادەم تاۋاپى قۇدۇم قىلىپ بولغاندىن كېيىن، يەنى تاۋاپ نېمە قىپتۇ، تەمەتتۇ، ھەج تەمەتتۇ قىلغان بولسا، مانا بۇ ئادەم ئۆمرىدىن چىقىپ، ئۇنىڭدىن كېيىن سەككىزىنچى كۈنى ئېھرام باغلىغۇچە قەدەر قانچىلىك تاۋاپ قىلسا بۇ نېمە بولىدۇ؟ ياخشى بولىدۇ. مانا بۇ ئادەملەرنىڭ ئۆزىگە مانا ناماز ئوقۇش ئەپزەلمۇ ياكى ئۇ ئادەملەرنىڭكى تاۋاپ قىلىش ئەپزەلمۇ دېگەن ۋاقىت ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىز ئاشۇ يەردە 40 كۈن تۇرىدىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئەھلى مەككە دەپ ھېسابلىنىپ، يەنى بۇ ھېلىقى سەپەر ياكى نېمە دەيدۇ ئەمدى. بۇنىڭغا ھېسابلىنىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەڭ ياخشىسى تاۋاپ قىلغان ياخشى دەپ قارايدۇ. بەزى ئادەملەر ياق، تاۋاپ قىلغاندىن ناماز ئوقۇغان ياخشى. چۈنكى تاۋاپ ۋە ناماز دېگەن، مانا بىر قېتىم ناماز ئوقۇسا، ئۇ يەردە 100000 رەكەت، يەنى 100000 قېتىم ناماز ئوقۇدۇق ساۋاب بولىدۇ. بۇنى باشقا يەردە تاپالمايدۇ. يەنە بەزىلەر دەيدۇ، ياق، بۇ شۇ تاۋاپ قىلغان، شۇ ناماز ئوقۇغاندىن تاۋاپ قىلغان ياخشى. چۈنكى تاۋاپ دېگەن يەر شارىنىڭكى ئىچىدە ھېچقانداق بىر يەردە تېپىلمايدۇ. تېپىلمىغاندىن كېيىن پەقەت كەبىنى تاۋاپ قىلىشكىچۇ كېرەك. بۇ باشقا يەردە تېپىلمىغاندىن كېيىن، تېپىلغان يەرنىڭ ئۆزىدە بۇنى قىلىش كېرەك. يەنە شۇ تاۋاپ دېگەن بەزى ئۆلىمالارنىڭ كۆز قارىشىچە، بۇ نامازچۇ دەپچۇ ھېسابلىنىدۇ دېگەن مۇشۇنداق نېمە بار؟ كۆز قاراشچۇ بار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى مۇھەممەد ئىبن ئەبى بەكر. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلغۇچىگە فۇزەيل. دېدى ئۇ فۇزەيل، ھەدىس بايان قىلغۇچىگە مۇسا ئىبن ئۇقبە. دېدى مۇسا ئىبن ئۇقبە، خەۋەر بەردى ماڭا كۇرەيب، كۇرەيب ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئابدۇللا. كەلگەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىگە. كەلگەن ئىدى. كېلىپ مانا تاۋاپ قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە سەئيى قىلدى، ساپا مەرۋىنىڭ ئارىلىقىدا سەئيى قىلدى ۋە كەبىگە يېقىنلاشمىدى. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ كەبىنى تاۋاپ قىلغاندىن كېيىن، ھەتتاكى قايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەرپاتتا نېمە قىلدى؟ قايتتى دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ مۇشتاقچۇ دېدى دەيدۇ ئەمدى. ئەمدى ما يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ ھېلىقى سافا مەرۋىنىڭكى ئارىلىق سەي قىلدى، كەبىنى يېقىنلاشمىدى، ئۆزىنىڭكى تاۋاپ قىلغاندىن كېيىن، يەنى يېقىنلاشمىدى دېگەن گەپ، يەنى نەپلى تاۋاپنىچۇ قىلمىدى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئوقۇساق نېمە قىلمايدىكەن؟ بولمايدىكەن دېگەن. لېكىن بۇ گەپنىڭكى زاھىرى مۇشۇنى نېمە قىلىدۇ؟ بۇ يەردە بىلدۈرىدۇ. شۇ ئادەمنىڭ ئۆزى ھەج تەمەتتۇ يا ھەج ئىفراد قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئېھرامدىن چىقمايلا، چىقىپ، ئاندىن كېيىن قىلىدۇ. بۇنىڭغا قارىغان ۋاقتىمىزدا بۇنىڭكى زاھىرى، مانا مۇشۇنداق نەپلى تاۋاپ قىلسا، مانا بولمايدۇ دېگەنلىك بۇ يەردىچۇ بۇنى بىلدۈرىدۇ. لېكىن ئۇنداق، بۇ ھەدىس ئۇنداق بولغان بىلەن، باشقا ھەدىسلەرگە ئاساسەن، بۇ بىر نەپلى بولغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭ ئۈچۈن مۇنداق قىلماسلىقىدا، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بىر پەيغەمبەر بولغاندىكى، شۇ پەيغەمبەر بولۇشى ئېتىبارى بىلەن ئۆزىنىڭكى ئۈممىتىگە پائالىيەتلەرنىڭكى، يەنى ئىبادەتلەرنىڭكى ئېغىر بولۇشىنى، يەڭگىل بولۇشىنى، ئېغىر بولۇشىنى نېمە قىلمايتتى؟ خالىمايتتى. پەقەت يەڭگىل بولۇشىنى خالايتتى. يەڭگىل بولۇشىنى خالىغان بولغاندىكىن، ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىت ئۆزىدە ئەگەر ئۇ باشتا تاۋاپ قىلىپ قالغان بولسا، قالغانلار، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى قىپتۇ، يا بۇنى قىلمىساق قەتئىي بولمايدىكەن دەيدىغان مۇشۇنداق بىر چۈشەنچە بولاتتى. مانا مۇشۇ چۈشەنچىنى يوق قىلىش ئۈچۈن، ئۈممەتلىرىمگە ئېغىر بولۇپ قالمىسۇن، بۇ ئىش يا پەرز ياكى بىر سۈننەت بولۇپ قالغان بولسا ياكى قىلمىسا قەتئىي بولمايدىغان بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا گۇناھكار بولۇپ قالىدۇ دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ تاۋاپنى نېمە قىلمىغان، مانا شۇ ئۆمرىنىڭكى پائالىيىتى قىلىپ بولغاندىن كېيىن ياكى ھەجنىڭكى پائالىيىتى ئېھرامدىن چىقمايلا، نەپلى تاۋاپ دېگەن گەپنىچۇ قىلمىغان دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى، بۇنىچۇ بىلىمىز. شۇڭا بەزى ئۆلىمالار ما گەپنىڭكى زاھىرىگە قاراپ، مەسىلەن، ئىمام مالىك قاتارلىق ئالىملارنىڭكى ئۆزى مانا مۇشۇنىچۇ قارايدىكەن. لېكىن بىز ئۇنداق دەپچۇ قارىمايمىز. لېكىن بۇ ھەدىستە مۇشۇنداق دەپ بولسىمۇ، بۇ ھەدىسنىڭكى زاھىرىغا ئەمەل قىلغىلىچۇ بولمايدۇ. زاھىرىچۇ نېمىشقا؟ زاھىر مۇشۇنى قىلمىغان. ئەمما ئۇنىڭكى ئىچكى تاشقى نېمىگە، بۇنىڭكى ھېلىقى مەخپىي چوڭقۇر تەرىپىگە تەپەككۇر قىلىپ قالغان ۋاقتى ئۆزىدە بۇ نەپلى، بۇ تاۋاپنىڭ ئۆزىمۇ ھەم ۋاجىپلىرى، ھەم پەرزلىرى بولغاندەك، بۇنىڭكىمۇ نېمىلىرى بار؟ سۈننەت، مۇستەھەب بولغانلىرى بار. يەنى نەپلى تاۋاپ بولغىنىچۇ بار. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قانداقكى رامىزاننىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى تاراۋىھنى بىر ئىككى كۈن ئوقۇپ، ئۇنىڭدىن چىقمىغاندەك، يەنى ئۆزىنىڭكى ئۈممىتىگە مەن ئېغىرچىلىق قىلىپ قالامدىكى دېگەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ بۇ تاۋاپنىڭكى ئۆزىنى مانا مۇشتاقچۇ قىلمىغان، نەپلى تاۋاپنىچۇ قىلمىغان دەپ، مانا مۇشتاق نېمە قىلىمىز؟ مۇشتاقچۇ قىلىمىز. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نەپلى ئىبادەتكە، مانا مۇستەھەب ياكى سۈننەت دېگەنلىدەك مۇشۇنداق نەپلى ئىبادەتنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ناھايىتى نېمە قىلغان؟ قىزىقتۇرغان. ھە، بۇ توغرىدا قۇرئانى كەرىمدە نېمە بار؟ ئايەتچۇ بار. ئۇنداق بولغاندىكى بۇ ئېتىبار بىلەن ھەدىسنىڭكى زاھىرى بۇنداق بولسىمۇ، لېكىن بىز يەنە باشقا نېمە، ئايەت ۋە ھەدىسلەرگە ئاساسەن نەپلى ئىبادەتنىڭكى ئۆزىنىڭكى قاتارىدا تاۋاپمۇ بار، تاۋاپنى قىلسىچۇ بولىدۇ دەيمىز. بۇ قاراشنىڭ ئۆزى كۆپ سانلىق جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭكى كۆز قارىشىچۇ مانا بۇ. بابۇ ساللا رەكەتەينى تاۋافى خارىجەن مىنەل مەسجىدى. بۇ بىر بابتۇر. بۇ بىر كىشىنىڭكى بابىكى، ئوقۇدى ئۇ ئادەم تاۋاپنىڭكى ئىككى رەكەت نامىزىنى مەسچىتتىن چىققان ھالەتتىچۇ ئوقۇدى. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئىككى رەكەت، مانا بۇ تاۋاپنى قىلغاندىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇيمىز. بۇ نامازنىڭ ئۆزى سۈننەت. سۈننەت بولغاندىن كېيىن، بۇ نامازنىڭكى ئۆزىنى ئەسلى ھەرەمنىڭكى ئىچىدە ئوقۇش كېرەك. ھەرەمنىڭ ئىچىدە. بولۇپمۇ ماقامى ئىبراھىمنىڭكى ئارقىسىغا ئوقۇش كېرەك، ما تۆۋەندە ھەم كېلىدۇ. بۇ نېمە، نېمە ئۇ سۈننەت ياكى مۇستەھەب؟ بۇ نېمە؟ ئۇ ناھايىتى مۇستەھەب. بۇ يا مۇستەھەب، ئىككىسىنىڭ بىرى. ئۇنداق بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭ ئۆزى مەسچىتنىڭكى، مەسىلەن، ئىچىدە ئوقۇماي، سىرتىدا ئوقۇپ قېپتۇ. سىرتىدا ئوقۇپ قالغان بولسا، بۇ قانداق بولىدۇ؟ دەيدۇ ئەمدى. يەنى ھەرەمنىڭكى مەسچىت سىرتىدا مۇشۇنداق ئىككى رەكەتنى ئوقۇسا بولامدۇ؟ بەزى ئۆلىمالار شۇڭا ئەگەر ئىككى رەكەت نامازنىڭكى ئۆزىنى ھەرەمنىڭ ئىچىدە ئوقۇيالماي قېلىپ قالغان بولسا، ئۇ ئادەم شۇ كەتكەن قەدەر ئوقۇش كېرەك دەيدۇ. يەنى ئوقۇمىسىچۇ بولمايدۇ دەپ قارايدۇ. بەزەنلەر ھەرەمنىڭكى ئىچىدە چىقىپ كەتكەندىن كېيىن ئوقۇمىسىمۇچۇ بولىدۇ. يادى كېچىپ قالسا، ئۇ چاغدا ئوقۇش، يا يادى چىقىپ قالدى، يا نېمە قىلىپ قالدى دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. ۋە ئوقۇغان ئىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ھەرەمنىڭكى سىرتىدا بولغان ھالەتتە، مانا تاۋاپنىڭكى ئىككى رەكەت نامازىنى نېمە قىلغان، مانا ئوقۇغانتى دەپ مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى، ياكى ھەرەمنىڭكى مەسچىت ياكى ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭكى سىرتى چىقىپ كەتكەن ۋاقىت ئۆزىدىمۇ، مەيلى ئۆيگە كەتسۇن ياكى يولدا كېتىپ قالسۇن، شۇ ۋاقىت ئۆزىدە تاۋاپنىڭكى ئارقىدا ئوقۇلىدىغان نامازنى ئوقۇمىغان بولسا، ئۇ چاغدىچۇ ئوقۇيدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئابدۇللا بىن يۈسۈپ، دېدى ئابدۇللا خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا مۇھەممەد ئابدۇراھمان، بۇ كىشى بولسا ئۇرۋە، ئۇرۋە بولسا زەينەپتىن، زەينەپ بولسا ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. شىكايەت قىلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. دېدى ئەمدى بىر سەنەد، يەنە بىر ھەدىس سەنەد. ۋە ھەدىس بايان قىلدى مۇھەممەد بىن ھەرب. ئەمدى ئاۋۇ مالىككە ئەتىپ بولغان بولىدۇ. دېدى بۇ مۇھەممەد ئىبن ھەرب. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ مەرۋان يەھيا ئىبن ئەبى زەكەرىيا غەسسانى. بۇ ئادەم بولسا ھىشامدىن، ھىشام بولسا ئۇرۋىدىن، ئۇرۋە بولسا ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. كى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئايالى ئىدى. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا دېدى. ۋە ئۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدە ئىدى ۋە مەككىدىن چىقىشنى ئىرادە قىلغان ئىدى. شۇنداق دېدى. ۋە بولمىغان ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا بەيتۇللانى تاۋاپچۇ قانچۇ بولمىغان ئىدى. ۋە ئۇممۇ سەلىمە مەككىدىن، يەنى، بەيتكە كەلگەن بەيتۇللاغا، نېمە، مەككىگە، نېمە، مەدىنەگە كېتىشىنى نېمە قىلغان، ئىرادە قىلغان. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ئۇممۇ سەلىمىگە، قاچانكى بامدات نامىزىنى ئوقۇلۇنسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تاۋاپ قىلىڭ سىز، تۆگىڭىزنىڭكى نېمىسىگە ئۈستىدە تۇرۇپ. ۋە ئادەملەر، ۋە ھالبۇكى ئادەملەر نېمە قىلىۋاتىدۇ؟ نامازچۇ ئوقۇۋاتىدۇ. ناماز ئوقۇۋاتقان ۋاقتى بولسىمۇ، سىز مۇشۇ بامدات نامازىنى ئوقۇپ باشلاپ قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن قانداق قىلىڭ بۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا شۇ ئادەملەر ئاشۇنداق ناماز ئوقۇسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىز تۆگىنىڭكى ئۈستىدە تۇرۇپ بولسىمۇ، مانا نېمە قىلىڭ، نامازچۇ ئوقۇڭ دېدى. شۇنىڭ بىلەن قىلدىم مەن، بۇ ئىشنىچۇ قىلدىم. فەلەم تۇسەللى. ئاندىن شۇنىڭ بىلەن ناماز ئوقۇمىدۇق بىز. ھەتتاكى چىقتىم مەن. مانا تاراۋىھ نېمىنىڭكى، بۇ تاۋاپنىڭكى كەينىدىكى بولغان ئىككى رەكەت ناماز ئوقۇماي، ھەتتاكى مەن ئۇ ھەرەمنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدىن مەن نېمە قىلىپ كەتتىم، چىقىپ كەتتىم، دەپ ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا مۇشتاقچۇ دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى ئىنسانلار ناماز ئوقۇغان ۋاقتى، بامدات نامازى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، ئوقۇپ بولغاندىن كېيىن، قاچانكى بامدات نامىزى تەكبىر ئوقۇغان بولسا، سىز ئەمدى تۆگىنىڭ ئۈستىدە تاۋاپ قىلىڭ دېدى. تاۋاپ قىلىڭ دېگەن بولغاندىن كېيىن، يا ئۇ ناماز ئىقتىدا ئوقۇغاندۇ يا قىلمىغاندۇ. ئەمدى تاۋاپ قىلىڭ دېدى. ئادەملەر ناماز ئوقۇدى. لېكىن ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن، يەنى بامدات نامىزى ئەمدى. ئوقۇپ بولغاندىن كېيىن كۈن چىقىشى ئارىلىقتا ناماز ئوقۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەكرۇھ. مەكرۇھ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق دەپ بۇيرۇغاندىن كېيىن شۇ ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھا بۇ تاۋاپنى قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئوقۇلغان ئىككى رەكەت نامازىچۇ ئوقۇمىغان. ئوقۇماي ئۇ ئۇممۇ سەلەمە، چۈنكى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بامدات نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن كۈن چىقىش بولغان ئارىلىق مەكرۇھ ۋاقتى بولغاندىن كېيىن بۇ نامازنى ئوقۇماي. ئوقۇماي شۇنىڭ چىقىپ كەتكەن. چىقىپ كەتكەندىن كېيىن يەنە دېمەك، بۇ ئىككى رەكەت نامازنى ئۇ يەردە مەن ئوقۇمىدىم. ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭ ئىچىدە. ئۇنداق بولغاندىن كېيىن ھەرەمدىن چىقىپ كېتىپ بولۇپ، مانا يا ئۆيگە بېرىپ ياكى ئۇ يەر بۇ يەرگە بېرىپ ياكى بولمىسا يولدا تۇرۇپ مۇشۇنداق نېمە قىلدىم، ئوقۇدۇم دېگەن نېمە قىلىدۇ؟ گەپچۇ چىقىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەم تاۋاپنىڭكى ئىككى رەكەت نامىزىنى مانا شۇ يا ئەسىردىن كېيىن تاۋاپ قىلماقچى ئىكەن، ياكى بامداتتىن كېيىن تاۋاپ قىپتۇ. تاۋاپ قىلغان ۋاقتى ئۆزىدە ئۇ، ئۇنىڭدىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇش بىر سۈننەت بولغاندىن كېيىن، ئۇ ۋاقىتتا ناماز ئوقۇشنىڭ ئۆزى مەكرۇھ. مەكرۇھ بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن بۇ ئادەم ئۇ ۋاقىتتا ئوقۇماي، ئۇنىڭدىن كېيىن ھەرەمگە چىقىپ يا ئۇ يەرگە بېرىپ بولغاندىن كېيىن مۇشۇنداق نېمە قىلىش كېرەككەن، ئوقۇشچۇ كېرەككەن، دەپ مۇشۇ نېمە قىلىدۇ، بۇ ھەدىسنىڭ ئۆزىدە مېنىچۇ بۇيرۇيدۇ دەيدۇ. يەنى مۇشۇنى بىلدۈرىدۇ. مانا بىزمۇ مۇشتاقچۇ قىلىمىز دەپ مۇشتاق نېمە قىلىدۇ دەيدۇ ئەمدى. يەنە دېمەك، تاۋاپنىڭكى ئىككى رەكەت نامىزىنىڭكى ئۆزىنى ھەرەمنىڭ ئىچىدە ئوقۇيالماي قېلىپ قالساقمۇ، ئاشۇنداق بىر مەكرۇھ بىر نېمىسى ۋاقتىنىڭ ئۆزىدە بولغان ۋاقىت ئۆزىدە، بۇ نېمە بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن مەكرۇھ ۋاقىت تۈگەپ كەتكەندىن كېيىن ئاندىن كېيىن ئوقۇشچۇ كېرەككەن دەيدۇ ئەمدى. ئەمدى باب من صلى ركعتي الطواف خلف المقام. بۇ بىر كىشىنىڭكى بابىكى ئوقۇدى ئۇ كىشى تاۋاپنىڭكى ئىككى رەكەت نامىزىنى ماقامنىڭكى ئارقىدا. يەنى ماقامى ئىبراھىمنىڭ ئارقىدا ئوقۇدى. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. يەنى بىر ئادەم مانا تاۋاپ قىلغان بولسا، تاۋاپ قىلغاندىن كېيىن ئىككى رەكەت ناماز ئۈچۈن ئوقۇش كېرەك. نەدە بولامدۇ؟ بۇ سۈننەت. سۈننەت بولسىمۇ، ئۇنى، ناھايىتى كۈچلەنگەن بىر نېمە سۈننەت بولدى. سۈننەت بولغاندىن كېيىن، مانا بۇنى ھەرەمنىڭكى ئىچىدە بولامدۇ، سىرتىدا بولامدۇ، ئۇنىچۇ ئوقۇساق بولىدۇ. ئەمما ما بابنىڭكى ئۆزىدە شۇ ئىككى رەكەت نامازنىڭ ئۆزىنى ئەڭ ئەۋزەل يەر مانا ماقام ئىبراھىمنىڭكى ئارقىسى بولىدۇ. ماقام ئىبراھىمنىڭكى ئارقىدا قىلىپ، ئۆزىنىڭكى ماقام ئىبراھىمغا مانا قىبلە ئەمدى شۇنداق دەرۋازا ئوتتۇرا كېلىدۇ ئەمدى. مانا مۇشۇنداق ئوقۇغان بولساق، بۇ نېمە ئۇ ناھايىتى ياخشى دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئادەم، دېدى ئادەم، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، دېدى شۇبە، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەمر ئىبن دىنار، دېدى ئەمر. ئاڭلىدىم مەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن دەيدۇ. كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كېلىپ شۇنىڭ بىلەن تاۋاپ قىلدى پەيغەمبىرىمىز بەيتۇللانى يەتتە قاتار، تاۋاپچۇ قىلدى. ۋە ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ماقامى ئىبراھىمنىڭ ئارقىدا ئىككى رەكەت نامازچۇ ئوقۇدى. ئاندىن كېيىن چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساپاغا نېمە قىلدى؟ چىقتى. مانا ماقامى ئىبراھىمنى ئىككى رەكەت ناماز ئوقۇپ بولۇپ ئارقىدا، ئۇندىن كېيىن نېمە قىلدى؟ مانا ساپا مەرۋىگە مانا سەئي قىلىمەن دەپ نېمە قىلغانتى؟ چىققانتى. مانا بۇ ھەجنىڭكى پائالىيىتى مانا مۇشتاقچۇ شۇ دەيدۇ. ۋە دېدى ئاللا تائالا، لەقەد كانە لەكۇم فى رەسۇلىللاھى ئۇسۋەتۇن ھەسەنەتۇن دەپ ئاللا ئاشتاقچۇ دېدى. ئاللا مۇشۇنداق دېگەندىكى، پەيغەمبەر مۇشۇ مۇشتاق قىلغاندىكىن، ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، خۇزۇ مەناسىكەكۇم ئەننى دېگەن نېمە بار؟ ھەدىس سەھىھ بار. يەنى مەندىن سىلىنىڭكى ھەج ئىبادەت، يەنى ھەج ئىبادەتلىرىنىڭكى پائالىيىتىنى مەندىن ئېلىڭلار. مەندىن نېمە قىلىڭلار؟ ئۆگىنىڭلار. مەن نېمە دېسەم شۇنداقچۇ قىلىڭلار دېگەن يەنە باشقا مۇھەددىسلەر رىۋايەت قىلغان نېمە بار؟ مانا ھەدىس بار. ھەدىس بولغاندىن كېيىن، چۈنكى قۇرئانى كەرىمدە بۇ ھەج قىلىش پائالىيىتىنىڭكى ئۆزىنى پەرز دەپ ئەكەتتى. پەرز دەپ ئەكەتكەندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قۇرئاندىكى ھەجدىن ئىبارەت بولغان بۇ پەرزنى قانداق قىلىش، نەدىن باشلاش، قايسى پائالىيەتتىكى قانى قىلىش دېگەنلىكنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئېھرامنى، نەدە باغلاش، مانا ئېھرامنىڭ گېپى قۇرئاندا بولسىمۇ، مانا ئۇ ئېھرامنى قانداق باغلاش، ئېھرام باغلاپ بولغاندىن قانداق ئىشنى قىلىش، قانداق ئىشنى قىلماسلىق. ئۇنىڭدىن كېيىن مانا ھەج بولامدۇ يا ئۆمرە بولامدۇ، ئىككىلىسى قىلغان بولسا، مانا بۇ ئادەم ئۇنىڭدىن كېيىن ھەرەم كەلگەن ۋاقتىدا قايسى ئىشنى قىلىش بىرىنچى بولۇپ. بولمىسا قۇرئانى كەرىمدە ۋەليەتتەۋۋەفۇ فىل بەيتىل ئەتىق، يەنى تاۋاپ قىلىش دېگەن نېمىچۇ بار. ئۇنى نەدە قىلىش؟ يەنى قەيەردە قىلىش؟ ئۇنىڭدىن كېيىن ساپا نېمە بىلەن؟ ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىدىكى سەئي قىلىش. ھە، بۇنى، مەسىلەن، ئېھرام باغلاپ كەلگەندىن كېيىنلا ئۇنى قىلامدۇ، ئۇنىڭدىن كېيىن تاۋاپ قىلامدۇ؟ بۇ يوق، تەرتىپ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ ھەج قىلغان ۋاقتى ئۆزىدە مانا ئالدى بىلەن تاۋاپ قىلسا، تاۋاپ قىلدىم بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى سۈننىتى ئارقىلىق، ۋەتتەخىزۇ مىن ماقامى ئىبراھىم مۇسەللا دېگەن ئايەتكە ئاساسەن، بەزەنلەر ۋەتتەخەزۇ دەيدۇ، بەزەن ۋەتتەخىزۇ دەپ بۇ ئەمر قىلىپ، بۇ يەردىكى ئەمرنىڭ ئۆزى مۇستەھەب، ئىستىھباب دەپ قاراپ، شۇڭا ئىككى رەكەت ناماز ئوقۇشنىڭكى ئۆزىنىڭ بۇ تاۋاپتىن كېيىن بۇ نېمە سۈننەت. ماقام ئىبراھىمنىڭ ئارقىدا ناماز ئوقۇشنىڭكى ئۆزى بۇ نېمە بولغان بولىدۇ؟ مانا بۇ زاھىرىي قارىساق پەرز. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەمەلىيىتى ۋە سۆزى ئارقىلىق بۇ سۈننەت ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ ئىپادىلەيدۇ. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ھەج پائالىيىتى ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق پائالىيەت، مانا ئىبادەتلەرنىڭكى ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ۋە قىلىقى ئارقىلىق نېمە قىلىپ بەرگەن، ئۇنى كۆرسىتىپچۇ بەرگەن. بابۇ تاۋافى بەئدە سۇبھى ۋەل ئەسرى. بۇ تاۋاپ قىلىشنىڭكى بابىدۇر. بامدات نامىزىدىن كېيىن ۋە ئەسىر نامىزىدىن كېيىن. بۇ يەردە ئەمدى ما بابنىڭكى تەرجىمىسى بىلەن تۆۋەندە دېيىلغان ھەدىسنىڭكى مەزمۇنى مۇۋاپىق كەلمەيدۇ. بۇ يەردە دېگىنى، بۇ يەردە تاۋاپنىڭكى ئالدىدىكى، يەنى بابۇ سالاتەيىل تاۋافى دېگەن مۇزاپ مەھزۇپ. نېمە دېگەن گەپ يەنى؟ يەنى بۇ تاۋاپتىن كېيىن ئىككى رەكەت ئوقۇيدىغان نامازنىڭ ئۆزىنى، بامدات نامىزىنى ۋە ئەسىر نامىزىنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئوقۇمدۇ، ئوقۇمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ بابچۇ دەيمىز. بۇ يەر تاۋاپ قىلىش ئەمەس. يەنى تاۋاپنىڭكى ئىككى رەكەت ناماز ئوقۇيدىكەنمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام بەركەتكەن بىر سۈننەتكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر بەركەتكەن سۈننەت بولغاندىن كېيىن، بۇ سۈننەت ئېتىبارى بىلەن ئۇنىڭدىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇيدىكەنمىز. ئىككى رەكەت ناماز ئوقۇغاندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن، مانا پېشىن بىلەن، نېمە، بامدات بىلەن ئەسىردىن كېيىن، مانا نەپلى ناماز ئوقۇپ، پەرزنى ئوقۇپ بولغاندىن كېيىن نەپلى ناماز ئوقۇش، كۈن چىققان قەدەر، كۈن ئولتۇرغان قەدەر ئوقۇشقىچە بولمايدۇ. بولمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم مۇشۇنداق ئىش بولۇپ قالسا، بۇ قانداق قىلىدۇ؟ مانا بۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. ۋە بىرتى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، ئوقۇيتتى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما بامداتنى، تاۋاپنىڭ ئىككى رەكەت سۈننىتىنى مادامىكى كۈنچۇ چىقمىسا. كۈن چىقمىسىلا، مانا شۇ تاۋاپنىڭ ئىككى رەكەت نامازىنى نېمە قىلدى؟ ئوقۇيتتى. بامداتنىڭكى پەرزى ئوقۇپ بولۇپ، ئۇنىڭكى تاۋاپ قىلىپ، ئۇنىڭدىن قاراپ باقسا كۈن چىقىدىغان ھالەت بولمىغان بولسا، ئۇنى نېمە قىلدى؟ ئوقۇيتتى دەيدۇ. بۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ نېمىسى؟ كۆز قارىشى. ۋە تاۋاپ قىلدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا بامدات نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن تاۋاپ قىلدى. تاۋاپ قىلىپ بولۇپ، مانا ئۇلاققا مىندى. ھەتتاكى ئوقۇدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ئىككى رەكەت تاۋاپنىڭكى سۈننىتىنى زى تۇۋەن دېگەن جايدىچۇ ئوقۇغانتى دەيدۇ. ئەمدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسىدە كۈن چىقمىغان ۋاقتى ئۆزىدە كۈن چىقىشنىڭكى ئالدىدا بولۇپ قالغان بولسىمۇ، ئۇ چاغدا ئوقۇشقا بولىدىكەن. لېكىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قىلغان ما ئىشىدا تاۋاپنىڭكى ئۆزىنى بامدات نامىزى ئوقۇپ بولغاندىن قىلغاندىن كېيىن، ئۇ چاغدا ئوقۇساق بولمايدۇ دەپ، زى تۇۋەن دېگەن جاي بار. بۇ ھەرەمنىڭكى ھۇدۇدىدىكى سەل سىرتراق يېرىگە. يەنى شۇنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا تاۋاپ قىلىپ بولغاندىن كېيىن، ھازىر ئوقۇسامچۇ بولمايدۇ دەپ، زى تۇۋەن دېگەن جايغا چىقىپ چىققان. نېمىشقا؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ يەرگە چىققان ۋاقىتتا كۈن چىقىپ بولىدىكەن. مۇنداقچۇ ئوقۇغان. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ھەسەن ئىبن ئۆمەر بەسرى. دېدى ئۇ ھەسەن، ھەدىس بايان بىزگە يەزىد ئىبن زۇرەي. بۇ كىشى بولسا ھەبىبتىن، ھەبىب بولسا ئەتادىن، ئەتا بولسا ئۆرۋىدىن، ئۆرۋە بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. شۇنداق دەپ جەزمەن بىر نەچچە ئادەملەر تاۋاپ قىلدى. ئۇ بىر نەچچە ئادەملەر بەيتۇللانى بامدات نامىزىنىڭكى ئوقۇپ بولغاندىن كېيىن، بىر نەچچە ئادەملەر تاۋاپ قىلدى. ئاندىن كېيىن ئولتۇردىلار، ئۇلار مۇزەككەرگە ئولتۇردى. يەنى ئەسلىتىلگەن ۋەز-نەسىھەتلەر بار. مانا ئەسلىتىلگەن ھەر قېتىم شۇ ۋاقىتتا ئۆزىدىمۇ، مانا بامدات نامىزىنى ئوقۇپ بولغاندىن كېيىن، مانا كۈن چىققىچە بولغان ئارىلىقتا مۇشۇنداق ئالىم ئۆلىما ياكى ئىمامنىڭكى ئۆزى خەققە ۋەز-نەسىھەت ئېيتىدىكەن. شۇ ۋەز-نەسىھەتنىڭكى ئۆزىنى مانا ئاشەدە نېمە قىلغان، ئاشەدە مانا ئۇ بامداتنى تاۋاپنى قىلىپ بولۇپلا ئاشەدە شۇ نېمە قىلغان، ئولتۇرغان. ھەتتا ۋاقتىكى كۈن چىقىپ بولۇۋىدى. تۇردىلار ئۇلار، مانا ئوقۇيدىلار ئۇلار. يەنە تاۋاپنىڭ ئىككى رەكەت نامازىنى نېمە قىلدى؟ ئوقۇدى. شۇڭا دېدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا. شۇڭا دېدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، ئولتۇردىلار ئۇلار. يەنى ئاشۇ كۈن چىقىشنىڭكى ئالدىدا ئۇلار تاۋاپنى قىلىپ بولۇپ نېمە قىلدى؟ يەنى ئولتۇردى. ھەتتا ۋاقتىكى 1 سائەت بولۇۋىدىكى مەكرۇھ قىلىنىدۇ ئۇ سائەتتە ناماز. مانا ئولتۇردى، ئولتۇرۇشى قەيەرگىچە بولدى؟ ناماز ئوقۇش مەكرۇھ بولغان ۋاقىتقىچە بولدى. شۇ يەرگىچىلىك ئولتۇردى. ئۇ ۋاقىت كەتتى، يەنى كۈن رەسمىي چىقىپ، نەيزىۋى كۆتۈرۈلدى. ئۇنىڭدىن كېيىن مانا تۇردىلار ئۇلار، ئاندىن كېيىن ئىككى رەكەت نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇدى. دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىستىمۇ مانا مۇشۇنداق بامداتتىكى پەرزنى ئوقۇپ بولغاندىن كېيىن ياكى ئەسىرنىڭكى نامىزىنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاشۇ مەكرۇھ نامازنىڭكى ۋاقتى چىققان قەدەر ئۇ ئادەم ئۇ ئىككى رەكەت نامازنى ئوقۇماي، مانا نېمە قىلىش كېرەك؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ساقلاپ تۇرۇپ، چىقىپ بولغاندىن كېيىن ئاندىن كېيىن ئوقۇشچۇ كېرەككەن دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان بىزگە ئىبراھىم ئىبن مۇنزىر، دېدى ئىبراھىم، ھەدىس بايان قىلغان بىزگە ئەبۇ زەمرە، دېدى ئەبۇ زەمرە، ھەدىس بايان قىلغان بىزگە مۇسا ئىبن ئۇقبە، بۇ كىشى بولسا نافىئدىن، شۇنداق دەپكى جەزمەن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن توسىدۇ، ناماز ئوقۇشنى كۈن چىقىپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە ۋە كۈن ئولتۇرۇپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ناماز ئوقۇشنى نېمە قىلغان؟ توسقانتى. ئانداق بولغاندىن كېيىن ناماز ئوقۇشنى توسقاندىن كېيىن ناماز مۇتلەق. مەيلى تاۋاپنىڭ ئىككى رەكەت سۈننىتى بولسۇن ياكى بولمايدۇ باشقا بىر ناماز بولسۇن. مانا بۇ مۇتلەق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئوقۇشقىچۇ بولمايدۇ دەپ ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان بىزگە ھەسەن ئىبن مۇھەممەدكى ۋە زەپىرانى. دېدى، بۇ ھەسەن. ھەدىس بايان قىلغان بىزلەرگە ئۇبەيدە ئىبن ھۇمەيد. دېدى بۇ ئۇبەيدە. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئابدۇلئەزىز ئىبن رۇپەي. دېدى بۇ ئابدۇلئەزىز، كۆردۈم مەن ئابدۇللا ئىبن زۇبەير رازىياللاھۇ تائالا ئەنھۇنى تاۋاپ قىلىدۇ بامداتتىن كېيىن ۋە ئوقۇيدۇ ئابدۇللا ئىبن زۇبەير ئىككى رەكەت نامازنىچۇ ئوقۇيدۇ دەيدۇ. ئەمدى ئابدۇللا ئىبن زۇبەير رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ كۆز قارىشىچە بۇ دۇرۇس بولىدىكەن. شۇڭا بۇ مەسىلە كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا چوڭ ئىككى تەرەپكە بۆلۈنىدۇ. ئىككى خىل كۆز قاراش بار. بىرسى، مانا يۇقىرىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاشۇ ئوقۇمىغان، ئوقۇمىدى دېگەن مۇشۇ ھەدىس. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا مەكرۇھ ۋاقىتنىڭ ئۆزىدە، بولۇپمۇ ئۈچ ۋاقىتنىڭ ئۆزىدە ناماز ئوقۇساڭلار بولمايدۇ دېگەن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بۇنى ئوقۇشقىچۇ بولمايدۇ دەيدۇ. بەزەنلەر، ياق، ئوقۇساق بولىدۇ. بۇ ئوقۇساق بولمايدۇ دېگىنى، بىرەر بىر ئىبادەتتىن كېيىن بولىدىغان ئىبادەت نېمە، ناماز بولۇپ قالغان بولسا، بۇ ئۇنىڭدىن خارىج. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلغانتى، ساھابە مۇشۇنداق قىلغانتى. ئانداق بولغاندىن كېيىن، مەن تاۋاپ قىپتۇ ئادەم، تاۋاپتىن كېيىن ئىككى رەكەت سۈننەت ئوقۇش كېرەك. مۇنداق بولۇپ قالغان بولسا، بۇ مەكرۇھچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. دېدى ئابدۇلئەزىز، كۆردۈم مەن ئابدۇللا ئىبن زۇبەير رازىياللاھۇ تائالا ئەنھۇنى ناماز ئوقۇيدۇ، ئىككى رەكەت مانا نامازنى ئەسىر نامىزىدىن كېيىن مانا مۇشۇنداقچۇ ئوقۇيدۇ. يەنى ئۇ ئىككى رەكەت ناماز قاۋۇ، تاۋاپنىڭ ئىككى رەكەت نامىزىنىڭ ئۆزىنى ئەسىر نامىزىنى ئوقۇپ بولغاندىن كېيىن مۇشۇنداق ئوقۇغاننىچۇ كۆردۈم دەيدۇ. ۋە خەۋەر بېرىدۇ ئابدۇللا ئىبن زۇبەير، شۇنداقكى دەپكى جەزمەن مانا ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھا ھەدىس بايان قىلىپ بەردى. ئائىشەم شۇ ئابدۇللا ئىبن زۇبەيرگە شۇنداق دەپكى جەزمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا كىرمىگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئۆيىگىچۇ كىرمەيتتى. مەگەر بولسا ئوقۇيتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىككى رەكەت نامازنىچۇ ئوقۇيتتى. مەيلى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەيلى ئۆيدە بولسۇن، مەيلى مەدىنە نەدە بولسۇن، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى بۇ يەردە ھازىر، تاۋاپنىڭ ئىككى رەكەت سۈننىتى بولغاندىن كېيىن، بۇ يەردە ئەمدى ئۆزىنىڭ ئۆيىدە دېگەن گەپ، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام تاۋاپ ۋىدانى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بەلكىم ئۇ يەردە ئۆي تۇتمىغان ياكى بۇرۇن قالغان بىر ئۆي بارتى، يا تۇتۇۋاتقان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆيگە بامدات نامىزىنى ئوقۇپ بولۇپ، يا ئەسىر نامىزىنى ئوقۇپ بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ پەقەت شۇ يەردە شۇ نامازنى ئوقۇپ بولۇپ، ئاندىن كېيىن نېمە قىلدى؟ شۇ مەيلى بامداتتىن كېيىن بولسۇن ياكى ئەسىر نامىزىدىن كېيىن بولسۇن، ئوقۇۋېتىپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئۆيگە، تۇرۇشلۇق يېرىگە نېمە قىلدى؟ مانا كىردى دەپ، مانا ئائىشەم ئابدۇللا ئىبن زۇبەيرگە مۇشۇنداق خەۋەر بېرىپتىكەن. خەۋەر بەرگەندىن كېيىن ئابدۇللا ئىبن زۇبەير رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ئائىشەمنىڭكى بۇ گېپىگە ئاساسەن، مانا مەيلى بامدات نامىزىدىن كېيىن بولسۇن، ياكى بولمايتتى ئەسىر نامىزىدىن كېيىن بولسا تاۋاپ قىلىش كەلسە، ئۇنىڭدىن كېيىن ئىككى رەكەت نامازنى نېمە قىلدى؟ ئوقۇيتتى دەپ ئۆزى نېمە قىلغان؟ ئوقۇغان دەيدۇ. يەنى بۇنىڭدا مۇشۇنداق ئىككى خىل نېمە بار؟ كۆز قاراشچۇ بار. ھەدىس ھەم مۇشۇنداقچۇ، مۇشۇنىڭچۇ ئىبارەت ئەمدى. بابۇل مەرىزى يەتۇبۇ راكىبەن. بۇ بىر بابتۇر. كېسەل ئادەم تاۋاپ قىلىدۇ، بۇ كېسەل ئادەم ئۇلاغ مىنگەن ھالەتتە نېمە قىلىدۇ؟ كېسەل تاۋاپ قىلىدۇ. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. ئەسلى تاۋاپنىڭكى ئۆزى پەرز، مانا ۋاجىپ ۋە سۈننەتتىن ئىبارەت بولغان نېمە ئۇ؟ بىر ئىبادەت. ئۇنداق بولغاندىكىن بۇ تاۋاپ قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، مانا بۇ ئايلاندى دېگەن گەپ بولىدۇ. ئايلىنىشنىڭكى ئۆزى كۆپ سانلىق ئادەملەرگە خىتاب قىلغاندىكىن ساغلام، ئۇنداق بولغاندىكىن بۇ ماڭىدۇ دېگەن گەپ بولىدۇ. ماڭىدۇ دېگەن گەپ بولغاندىكىن تاۋاپنىڭكى ئۆزى ئەسلىدە قانداقكى نامازنىڭكى مانا ئوقۇغان ۋاقىتتا قىيام شۇنداق مۇھىم بولغاندەك، ئەسلىدە تاۋاپنىڭكى ئۆزىمۇ مېڭىپ تۇرۇپ پىيادە بىلەنچۇ مۇشتاقچۇ قىلىشچۇ كېرەك. ئەمدى بۇ ئەسلى مۇشۇ بولغاندىكىن ئۇنىڭكى ئورنىغا نائىب بولۇپ، مەسىلەن، ئاغرىپ قاپتۇ، يا كېسەل بولۇپ قاپتۇ، ياكى ياشىنىپ قاپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداقكى نامازنى مانا ئاشۇ ھېلىقى قائىم ئۆرە تۇرۇپ ئوقۇيالمىغان بولسا، ئولتۇرۇپ، ئولتۇرۇپ ئوقۇيالمىغان بولسا، ئاندىن يېتىپ تۇرۇپ ئىشارەت قىلىپچۇ ئوقۇيتتى. شۇنىڭدەك، مانا تاۋاپنىڭكى ئۆزىمۇ بۇ ئادەم يا كېسەلكەن، ياكى بەك ياشىنىپ قاپتۇ. مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇنىڭكى ئورنىدا ئاندىن كېيىن مانا تۆگىسى بولامدۇ ياكى نېمىسى بولامدۇ؟ مانا بۇنىڭغا مانا مۇشۇنداق قىلىپ قىلسىچۇ بولىدۇ تاۋاپنى دېمەكچى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئىسھاق ئىبن ۋاسىتى. دېدى ئۇ ئىسھاق، ھەدىس بايان بىزگە خالىد، خالىد بولسا خالىد ھەززادىن. بۇ ئادەم بولسا ئىكرىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. بۇ ئادەم بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تاۋاپ قىلدى، بەيتۇللانى تاۋاپ قىلغان ئىدى. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۆگىنىڭ ئۈستىدە ئىدى. مانا ھەر ۋاقىتتاكى كەلسە پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇكۇنغا، يەنى ھەجەر ئەسۋەدكە كەلسە، ئىشارەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا شۇ ھەجەر ئەسۋەدكە بىر شەيئى بىلەن ئۆزىنىڭ قولىدىكى بىر شەينى ئىشارەت قىلىپ ۋە تەكبىرچۇ ئېيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ مۇشتاق نېمە قىلدى؟ دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق كېسەل بولۇپ قالغان يا ئېغىر ياشىنىپ قالغان مۇشۇنداق بىر ئادەم بولغان بولسا، ماڭالمايدىغان ئادەملەر بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ماڭماي تۇرۇپ، بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئۇلاغقا قارىغا مىنىپ، مەسىلەن، تۆگىگە يا باشقا نەرسىنىڭكى ئۈستىگە ياكى ھازىرقى دەۋرىمىزدىكى ئۆزىگىدەك، مانا بۇ ھېلىقى ئىككى، ئۈچ، تۆت ئادەمگە مانا زەمبىلدەك بىر نەرسە نېمە قىلغۇزۇپ، مۇنداق تاۋاپ قىلغۇزغان بىر ئىش بار. مانا مۇشۇنداق قىلسا نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن. دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە سەل مىجەزى يوق دېگەنىدەك مۇشۇنداق نېمە بار، رىۋايەت بار ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، يەنى بۇ توغرۇلۇق ھەدىس يۇقىرىدا مەزمۇن ئۆتۈپ كەتتى. ئەمدى قاراپ تۇرۇپ بۇ تۆگىنىڭكى ئۆزىنى ئەمدى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق قىلىتتى. ئەمدى تۆگىنىڭكى ئۆزى، تۆگىنىڭكى ئاياغ كىرىش مەسچىتى، مەسىلەن، ئۇنى پاكىزلەش، پاكىزنىڭكى مەسچىتنىڭ ئۆزىنى تەرتىپلىك تۇتۇش، بولۇپمۇ مەسچىتنىڭ مەسچىتلىك ھالەتتە تۇتۇش، بۇ بىر ناماز ئوقۇشنىڭكى مانا مۇھىم قائىدىلىرىنىڭ قاتارىدىن. چۈنكى ناماز ئوقۇغۇچى ئادەمنىڭكى ناماز ئوقۇيدىغان جايى قانداقكى تاھارەت ئېلىپ بەدىنىنى ۋە كىيىم-كېچەكنى پاكىز قىلغاندەك، ناماز ئوقۇيدىغان جاينىڭكى ئۆزى نېمە بولۇشى كېرەك؟ پاكىز بولۇشى كېرەك. بىر پاكىز يەرنىڭكى ئۆزىدە جاي، مەيلى مەسچىت بولسۇن يا نېمە بولسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ناماز ئوقۇسىچۇ ئۇ ئادەم بولمايدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق ئوقۇپتۇ. ئەمدى ئۇ چاغنىڭ تۆگىلەر بەلكىم ئۇ ئىشنى قىلدىمۇ، قىلمىدىمۇ، تەرەت سىندۇرغان ئۇقمايمىز. بەلكىم قىلغان بولغان بولغايتتى. شۇڭا بۇ توغرۇلۇق يۇقىرىدا دەپچۇ ئۆتۈلدى. شۇڭا بەزى ئۆلىمالار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە ئاشۇنداق قىلسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغرىپ قېلىپ مۇشۇنداق ياكى نېمە قىلغان بولسىمۇ، مانا نورمالدا ئۇ ھايۋاننى مەسچىتنىڭ ئىچىگە ئەكىرىپ قىلىشقا بولمايدۇ دېگەن مۇشۇنداقچۇ كۆز قارايدۇ. بەزىلەر ياق، مۇشۇ ھەدىسنىڭ زاھىرىغا قاراپ، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىكەن، قىلغاندىكىن ئۇ تۆگىنىڭكى ماياق، ھېلىقى باشقا ئۇرەينىيە ھەدىسى نېمىسىگە ئاساسەن، بۇ پاكىز. ئۇ پاسكىنا قىلمايدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام تاۋاپ قىلغانتى دەپ، مانا مۇشۇنداق چۈشەنچە بىلەن مۇشۇ ئىشنى شۇ دەيدۇ ئەمدى. بۇ شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن كۆپ سانلىق ئالىملار ئۇنداق دەپ قارىمىغاندىن كېيىن بۇنىڭغا ئۇنىماي. شۇنىڭ بىلەن قانداق قىلىدۇ ھازىر كۈنىمىزدە مۇشۇنداق نېمە بولغان كۈنىمىزدە تۆگىنىڭ بىر نەرسە ئىچىۋاتقان، بىر نەرسە قىلىپ، مۇشۇنداق شۇ مۇسۇلمانلارنىڭكى شەنىگە داغ يەتكۈزىدىغان مانا مۇشۇ ئىشنى شۇ كۆرۈۋاتىمىز. ئەگەر ئۇ نەرسىنىڭ ئۆزى دۇنيادا ھازىر ئۇ ئەسلى دۇنيادا مۇسۇلمانلاردىن باشقا ئادەمنىڭ ئۆزى پاسكىنا ياكى بۇنىڭكى مەينەت دېگەنلىكنى ئاساسىي جەھەتتىن ئۆرپ-ئادەت مۇنداق ئۇقسىمۇ، لېكىن ئەمەلىيەت ئۇقمايدۇ بۇلار. ئۇقمىغاندىن كېيىن ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مەدەنىيەت ۋە ئۇنىڭدىن باشقا كۆپ ئىشلارنىڭكى ئۆزىنى بىز مۇسۇلمانلاردىن بىلىۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ھازىر كەلگەن ۋاقىتتا ئۆزى بەك پاكىز بولۇپ كېتىپ، مۇسۇلمانلارنىڭ ئۆزى 1400 يىلنىڭكى ياقىدىن. مانا بۇ پاسكىنا نەرسە مۇشۇنداق قىلىۋاتقان ئوخشايدۇ، مۇسۇلمان دېگەن مۇشۇنداق، ئىسلام دىنى دېگەن مۇشۇنداق دەيدىغان، مانا ئىسلام دىنىمىزنىڭكى ئابرۇي ئىناۋىتىگە تەسىر يەتكۈزىدىغان نېمە بار، ئىش بار. بولمىسا، بۇنىڭدىكى مۇشۇ تازىلىق مەن مەدىنىدە قارىغان ۋاقتىدا بەك پاسكىنا. بۇنى تېخى 100 يىلنىڭكى ئالدىغىچىلىك تېخى ئۆيدە ياكى ھويلىسىدا بىر ئوبۇرنى يوق. ھەتتاكى 200 يىل كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزى كەلگەنچىلىك ئارىلىقتا بولغان، مانا شۇ چوڭ پادىشاھلارنىڭكى ھويلىسىدا نېمىسىدە، قەسرىسىدە، سارايلىرىدا بۇنداق بىر ئىش يوق، تارەتنى ئۇ يەر بۇ يەر قىلىدىغان ھالەت باركەن. مانا ھازىر قاراپ باقساق، مۇنچىنىڭكى ئۆزى. ئەسلىدە ئىسلام دىنىمىز 1400 يىل ئالدىدا بۇنى يول قويۇپ بولغان. مانا ھەپتىدە بىر قاتار غۇسۇل قىلمىسا بولمايدۇ، يۇيۇنمىسا بولمايدۇ. مەسىلەن، ئەر ئايال داچىلىق ئىشنى قىلسا، ئۇ غۇسۇل قىلىش نېمە، ئۇ ۋاجىپ. ئۇنىڭدىن باشقا، مانا ھەر جۈمە كۈنىنىڭ ئۆزىدە قىلىش كېرەك دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللىماقاچان غۇسۇل مەدەنىيىتىدىن ئىبارەت بولغان پاكىزلىقنى ئاللىماقاچان بەكىتىپ بولغان. شۇنىڭدەك، مانا ھەر كۈندە بەش قېتىم تەرەت ئېتىشتىن ئىبارەت بولغان بۇ پاكىزلىق مەدەنىيىتىنىڭكى ئۆزىنى شۇ ۋاقىت ئۆزىدە ئاللىماقاچان بەكىتىپ بولغان. لېكىن مۇسۇلمانلارنىڭكى بۇ ئىشنىڭ ئۆزىنى گويا ئالۋاڭدەك مۇشۇنداق بىر قىلىپ قويىدىغان، ئۇنىڭكى ئەسلى ماھىيىتىنى ئۇنى چۈشەنمەي مۇشۇنداق قىلغانلىقى ئۈچۈن، شۇڭا تارەت ئالسىمۇ پاسكىنىلىق ياكى مۇشۇنداق جۈمەگە ئالسىمۇ پاسكىنىلىق، سېسىق پۇراق ۋە كىيىم-كېچەكلەر قالايمىقان بولغاندىن كېيىن، بۇ ئىسلام دىنىمىزدىكى ئەسلى ماھىيىتى بولغان بۇ نەرسىنى چۈشەنمەي، شۇنىڭ بىلەن مۇشۇنداق قىلساق بولدى دەپ زاھىرىغا مانا ئالۋاڭ شەكىلدە بۇ ئىشنى قىلىپ، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭكى ئەخلاقى ۋە ئوبرازىغا ئېغىر دەرىجىدە ھازىرقى كۈننىڭ ئۆزى تەسىر يەتكۈزۈۋاتىدۇ. شەكىل. ھە، مۇشۇنداق قىلدى شەكىل دەپ، ئۇنىڭ ئىچىدىكى ماھىيىتى، ئۇنىڭ ئىچىدە نېمە ئۈچۈن مۇنداق قىلدى دەپ، ئۇنىڭكى ھېكمەت سەۋەبلىرىنى شۇ بىلمەيدۇ. بىلمىگەندىكىن شۇنىڭ بىلەن مۇشۇنداق قىلساق بولىدىكەن، ھە، مۇنداق بولۇپ قالدى. مەسىلەن، ئاياللارنىڭكى مانا ئۆرەت جايلىرىنى يېپىش. يېپىش مەسىلىسى ئۆزى نېمىشقا؟ نېمىشقا پەرز قىلىندى؟ چۈنكى ئاياللارنىڭكى ئۆزى، مانا بەدەن ھەممە تەرەپى ئەر كىشىلەرنى مايىل قىلىدىغان. مانا شەيتان بۇ ئارىلىقتا ناھايىتى بەك، مانا ئەر بىلەن ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا ئەڭ ئېغىر گۇناھ بولغان زىنادىن نەرسىگە ئېپىرىپ قالغان نەرسىگە ئاپىرىپ قالغان مۇشۇ ئىشقا بىر ۋاسىتە، بىر ۋەسىلە بولۇپ قالغانلىقى ئۈچۈن، بۇنىڭدا ئاكتىپ نېمىسىدە ئەرلەر ئاكتىپ، ئەمما ئاياللار پاسسىپ مۇشۇنداق بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئەرلەردە بۇنداق شەھۋەت قۇۋۋەتنىڭ ھەممىسى ئوخشاش ئەمەس. بەزىدە بەك كۈچلۈك، بەزىدە ئەر كىشىنىڭ نورمال، يەنە بەزىلەرنىڭ سەل تۆۋەن بولىدۇ. ئەمدى مۇشۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ھەممىسى ئۇنداق بولمىسۇن، بەزى قىسىملارنىڭ ئۆزى، ئاشۇنداق ئاياللارنىڭكى مانا ئۆرەت جايلىرى يا بۆلۈنۈپ يانىپ قالسا، بۇ چاغنىڭ ئۆزىدە قانداققى يىرتقۇچ ھايۋان، شۇ گۆشخور ھايۋاننىڭ ئۆزى گۆشخورلۇق ھايۋانغا كەلگەن ئېتىلىپ ماڭغاندەك، ئۆزىنىڭكى شەيتان نەپسىگە ئىگە بولالماي مۇشۇنداق بولىدىغان ئىش. بۇنىڭ بىلەن ئابرۇي چۈشىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن ئەگەر بالا تۇغۇلۇپ قالسا، شۇنىڭ بىلەن زىنادىن تۇغۇلغان ئاتىسىز بىر مەخلۇق دۇنياغا چۈشۈپ قالىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئاياللارنىڭكى ئۆزىنى، مانا ئۆرەت جايلىرىنى يېپىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنچە بۇيرۇقلۇق. ئەمدى ھازىرقى كۈنگە كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۆرەت جايلىرىنى يېپىشنىڭكى ئۆزىدىن بۇنى چۈشەنمەي ئاپىرىپ تېخى ئۆرەت جايىنى ياپتۇق دەپ، مانا ھىجابلاندۇق دەپ تېخى ئۇنىڭ ئىچىدە پەۋقۇلئاددە ھىجابلانمىغان كىشى قارىغان ۋاقىت ئۆزىدە ئۆزى-ئۆزىنى تۈزەپ قىلمىغان مۇشۇنداق ئىشنى شۇ كۆرۈۋاتىمىز. بۇ ھىجابنىڭكى پەرز قىلىنىش ۋە يول قويۇشنىڭكى سۈننەت نېمىسى، نېمە ئۈچۈن مۇشۇنداق قىلدى دېگەنلىككە بۇنىڭ ئۈچۈن قارىماقلىق. ھازىرقى قاراپ باقايلى قېنى. ھازىرقى ئەھۋال شۇ. مانا ئەرلەرنىڭكىدىمۇ، مەسىلەن، ئاياللارنىڭكى، مانا كۇۋاپۇر دەۋاتقان سەتتاراشخانىلىرى پەۋقۇلئاددە يۇقىرى. ھەتتا ئەرلەرنىڭ يوق، ئاياللارنىڭ ھەر خىل مەزمۇندىكى، ھەر خىل شەكىلدىكى مۇشۇنداق ئىشچۇ بار. ۋاي، ئاللا تائالا بەرگەن شۇنداق بەدىنىگە، شۇنداق يۈزىگە رازى بولمايدۇ ھېچقانداق ئايال. ئۇنى بىردەم ئۇ يېرى بۇنداق قىلىمەن، يېرى بۇ يېرى مۇنداق قىلىمەن دەپ، بۇ ئىقتىسادنى بىكاردىن بىكار بۇ ئىسراپ قىلغان ھالەتنى كۆرۈۋاتىمىز. مۇشۇنداق قىلىۋاتىمىز. بۇ نېمە ئۈچۈن؟ شەيتان كۈچ كېتىدۇ. ۋاي، ئاشۇ شەيتان، شەيتانلاشقان ئىنساننىڭ ئۆزى بۇنىڭغا بېرىپ، ئاندىن كېيىن، ۋاي، سىز ئانداق بولۇپ كەتتىڭىز، ياشىرىپ كەتتىڭىز، مۇنداق دەپ قويسا، شۇنىڭ ئانداق 2 سائەت ياكى بىرەر 2 مىنۇت مۇنداق قىلىپ قويسا، ۋاي، مەن شۇنداق بولۇپ كەتكەن ئوخشايمەن دەپ، قاراپ بېقىپ، ئۆزىنىڭ يۈزى ئۇنداق بولغان بەدەن ئۇنىڭغا ئۇيمايدۇ. يۈزىنى ئۇنداق قىلغان بىلەن قالغان يېرى چېلىپ تۇرىدىغان گەپ. ئادەمنىڭكى ياشقا بىر يەرگە كەلگەندىن كېيىن ئاپتوماتىكلا پۈتۈن بەدەننىڭ ھەممىسى ئوخشىمايدۇ ئەمدى. ئۇ يۈزىنى قانچە بىر يېرى باشقا قىلغان بىلەن يەنە بىرى چېلىپ تۇرىدىغان گەپ. ئۇنى ئۇقمايدىغان گەپ. شۇنىڭ بىلەن ياشىرىپ كەتتىم دەپ، مانا مۇشۇنداق قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى چوق قىلدىم. بۇ كاپىر قىلسىغۇ مەيلى، مەن مۇسۇلمان ئەمەس دېگەن ئادەم قىلسا مەيلى بولىدىغان گەپ. ئەمما مەن مۇسۇلمان دەۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى، بۇ ئۆزىنىڭكى بەرگەن ئاللا تائالا ئۇ ئەھسەنۇ تەقۋىم دېگەن ئايەتكە ئاساسەن ئەڭ گۈزەل، ھەر بىر ئادەمگە، ھەر بىر ئايالغا بەرگەن يۈز، مانا گۈزەللىكتىن ئىبارەت بولغان بۇ گۈزەللىككە رازى بولماي، يەنە ھېلى ئايرى يۆتكەپ، ھېلى ما يەنە مانا ئىشنى قىلدىم دەپ شۇ قىلىۋاتقانلىقىنى شۇ كۆرۈۋاتىمىز. مانا بۇ نېمە ئۈچۈن بۇنداق قىلىدۇ؟ قاراپ باقسا، ھىجاب ئۆرەت جايلىرىنى ياپىدۇ. ھەتتاكى تېخى يۈزىنى ياپىدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇنىڭ ئىچىدە ئۆلىما، مۇسۇلمانلارنىڭ ئۆزى بۇ تەرەپتە قىلغان ئەمەللىرى بۇ زاھىر تەرەپتىن ياخشى بولسىمۇ، لېكىن ئۇ قىلغان ئىبادەت ۋە ھۆكۈملەرنىڭكى ئەسلى ماھىيىتى، مەقسىتى بۇ نېمە، بۇنى چۈشەنمەي مۇشۇنداقچۇ كېتىپ بارغان. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ توغرىدا كىچىككىنە بىر توسالغۇ ياكى كىچىككىنە بىر سىناق تەرىقىسى بىر ئىش كەلسە، دەرھال ئۇنىڭدىن ۋاز كېچىدىغان گەپ. بۇنى رەسمىي بىلىپ، چۈشىنىپ، ئۇقۇپ تۇرۇپ، ئاندىن كېيىن ئەمەل قىلغان بولسا، مەيلى ئۆلەمدۇ، تىرىلەمدۇ، يالغۇز قالامدۇ، ھەر قانداق خارلىق بولامدۇ، ئۇنى قىلىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئابدۇللا ئىبن مەسلەمە، دېدى ئابدۇللا، ھەدىس بايان بىزگە مالىك، مالىك بولسا مۇھەممەد ئىبن ئابدۇرراھمان ئىبن نەۋفەل، بۇ كىشى بولسا ئۇرۋىدىن، ئۇرۋا بولسا زەينەپ، ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭ قىزىدىن. مانا بۇ زەينەپ بولغان قىز ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلدى. دېدى ئۇممۇ سەلەمە، شىكايەت قىلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مەن شۇنى دەپكى، جەزمەن مەن ئاغرىپ قالدى، مېنىڭ مىجەزىم يوق دەپ مۇشۇنداق شىكايەت قىلدىم. ئەمدى بۇ يەردە شىكايەت قىلدىم دېگەننىڭ ئۆزىدىن، بۇ ھېلىقى ئاغرىپ قالدىم دېگەننىڭ ئۆزى بۇ نېمە بولغانلىق ئەمەس، ئادەت كۆرگەنلىك ئەمەس. ئادەت كۆرگەنلىكنىڭكى مەسىلىسى ئۆزىدە، مانا نەچچە قاتار دېيىلدى. ئەرەب تىلىدا ھىزتۇ دەيدۇ، ھازا دەيدۇ. ھازا دېگەن ئادەت دېگەن گەپ. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا بۇ ئادەت كۆرۈپ قالدىم دېگەن گەپنىڭكى ئۆزىنى مىجەزىم يوق دەيدىغان، يەنى بۇ كىنايە شەكىلدە ئىشلىتىدىغان ئادەتچۇ بار. يەنى كېسەل بولۇپ قالدىم يا نېمە بولۇپ قالدىم دەيدىغان. بۇ ئۇيغۇر تىلىدا رەسمىي توغرا بىر شەكىلدە تەرجىمە قىلىنمىغان گەپ. ئۇنى ھەم ئادەت دەيدۇ ئەمدى بۇ ئەرەبچە، بۇنى ئۇيغۇرچىلىدىمۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تاۋاپ قىلىڭ سىز ئادەملەرنىڭكى ئارقىسىدىن. تاۋاپ قىلىڭ، ۋاھالۇكى سىز مېنىڭگىچە دېدى. ئانداق بولغاندىكىن مانا ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئاغرىپ قېپتۇ، مىجەزى يوقكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا تۆگىگە مىنىپ، مۇشۇنداق تاۋاپ قىلىڭ دەپ نېمە قىپتۇ، بۇيرۇپتۇ. مانا مۇشۇنداق بولۇپ قالسا نېمە ئىكەن، دۇرۇس ئىكەن. شۇنىڭ بىلەن تاۋاپ قىلدىم مەن. كەبىنى نېمە قىلدىم؟ تاۋاپ قىلدىم. ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇۋاتىدى بەيتۇللانىڭ بېقىنىغا قاراپ. ۋاھالۇكى پەيغەمبەر ئوقۇۋاتىدۇ، ۋەتتۇر ۋە كىتابىن مەستۇرنى نېمە قىلىۋاتىدى؟ ئوقۇۋاتىدى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، تاۋاپنىڭكى ئۆزىنى، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا پۇتىدا مېڭىپ مۇنداق قىلالمىغان بولسا، ئۇنىڭكى ئورنىدا نائىب بولغان بىر نەرسىگە مىنىپ تۇرۇپ مۇشۇنداق قىلسا، يەنى ھازىرقى ياكى بولمايدۇ، ھارۋىگە مىنىپ تۇرۇپ، يەنى، مۇنداق قىلسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن دەيدۇ. بابۇ سىقايەتىل ھاججى. بۇ ھاجنىڭكى، ھاجنى سۇغۇرىدىغان، يەنى ھاجنىڭكى سۇ ئىچىدىغان جاينىڭكى نېمىسىدۇر ئۇ، بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى سىقايەت دەپ كەلسە، ئەسلى ساقا يەسقى سىقايەتەن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ سۇغاردى دېگەن گەپ بولىدۇ. يەنى سىقايەت، يەنى سۇغاردى، سۇغۇرىدۇ، سۇغارماق. ئەسلى مەسدەر. ئەسلى مەسدەر بولۇپ، شۇڭا قۇرئانى كەرىمدىكى سىقايەت دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇ يەردىكى، ئەجەلتۇم سىقايەتەل ھەججى ۋە ئىمارەتەل مەسجىدىل ھارام دېگەن ئاشۇ ئايەتتىكى، يەنى ھاجنى سۇغۇرۇشنى دەپ ئۇ يەردىكى مەسدەر مەنى. ماۋۇ ئەمدى سىقايەت دېگەن، مانا بۇرۇندىن تارتىپ شۇ كەبىنى تاۋاپ قىلىدىغان كىشىلەرنىڭكى ئۆزىگە ئالاھىدە تەييارلاپ قويغان بىر جاي باركەن. بىر جاي بولۇپ، ئۇ يەرگە سۇ ئەكېلىدىكەن. مەسىلەن، كۆلدەك ياكى يوغان داستەك بىر نەرسە سۇ ئەكىرىپ، مۇشۇنداق ھاجىلارنى سۇغۇرىدىغان بىر ئىش باركەن. شۇ ئىشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ سىقايەتچۇ دەيدۇ. يەنى سۇ تەييارلاپ، مانا ھاجىلارنىڭ ئۆزى مۇشۇنداقچۇ قىلسۇن دەپ، مۇشۇنداق قىلغان نېمە ئۇ ئادەت. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ سىقايەت دەيدۇ. ئەمدى ما يەردىكى ھاجىلارنىڭكى تەييارلىغان سۇ ئىچىدىغان جاينىڭ ئۈستىدىكى باب. يەنى ھەج قىلغان ئادەمنىڭكى ئۆزى زەمزەمدىن باشقا بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە زەمزەمدىن باشقا ھەتتاكى ھەسەل، مۇشۇنداق سۈت، بىر نەرسە تەييارلايدىغان شۇ قۇرەيش قەبىلىسىنىڭ ئاشۇنداق ئادىتى باركەن. ئادىتى باركەن. كېيىن كەلگەن ۋاقىت ئۆزىدە ئابدۇلمۇتەللىپ ۋە ئۇنىڭدىن كېيىنكى دەۋرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇنى ئاندىن كېيىن نېمىگە ئۆزگەرتىدىكەن؟ مۇشۇ مېۋە سۈيىگە. مېۋە سۈيىنى قىلىپ، مۇشۇنداق قاچىلاپ، مۇشۇنداق. بۇنىڭكى ئېتىقادىدىمۇ شۇ ۋاقىت ئۆزىدە كەبە دېگەن ئەڭ ئۇلۇغ جاي. كەبە دېگەن ئەڭ ئۇلۇغ جاي بولغانلىقىدىكى بۇ يەرگە تاۋاپ قىلىپ، بىر ئىش قىلىمەن دەپ، ئىبادەت قىلىمەن دەپ كەلگەن ئادەم بەك ئۇلۇغ كىشىلەر بۇ. بۇنىڭ خىزمىتىنى قىلىمىز دەپ، مانا بۇلار مۇشۇنى كۆزلەپ، مۇشۇنى قىلىدىغان گەپكەن. نېمە ئەمدى؟ ئابدۇلمۇتەللىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بوۋىسى دەيلى. ئابدۇلمۇتەللىپنىڭكى دەۋرى ۋە ئۇنىڭكى دادىسى بولغان ھاشىم. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىشلارنىچۇ قىلىدىكەن. بۇ نەبىز دەيدۇ، ئەمدى سۇ، مېۋە سۈيىنى ئەكىرىپ، مۇشۇنى، شۇ ئۆزىنىڭ ئۆيىگە ياكى كەبىنىڭ ئەتراپى بىر يەرگە شۇنداق ئەكىرىپ، ئۇ سۇنى يىراق يەردىن ئەكىرىپ، ۋە مېۋە-چېۋىنى ئاشۇنداق ئەكىرىپ، ھەج قىلغان ئادەملەرنى مۇشۇنداق سورىدىغان بىر ئادەت باركەن. ئەمدى مۇشۇ ئادەتكە ئاساسەن ھەج قىلغان ئادەمنىڭ ئۆزى مانا شۇ سۇنى ئىچىش ۋە ئۇنىڭدىن باشقا زەمزەم سۈيىنى ئىچىشنىڭكى ئۆزى بۇ ھەجنىڭكى پائالىيىتىنىڭ ئىچىگە كىرەمدۇ، كىرمەمدۇ؟ تۆۋەنكى ھەدىسكە قارىغان ۋاقىت ئۆزىدە مانا ھەجنىڭكى پائالىيىتىنىڭ ئىچىگە كىرىدۇ. يەنى بۇ ھازىر بولۇپمۇ ھازىرقى زەمزەمنىڭكى سۈيىنىڭ ئۆزىگە كەلگەن ۋاقىت ئۆزىدە. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن ئەبىل ئەسۋەد. دېدى ئابدۇللا، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ زەمرە. دېدى بۇ ئەبۇ زەمرە، ھەدىس بايان قىلىپ بىزگە ئۇبەيدۇللا، ئۇبەيدۇللا بولسا نافىدىن، نافى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، دېدى ئىبن ئۆمەر. مانا رۇخسەت سورىدى ئابباس ئىبن ئابدۇلمۇتتەلىپ رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن شۇكى، مانا قونغاي مەككىدە، مىنانىڭكى كېچىلىرىدە مەككىدە قونۇشنى نېمە قىلدى، نېمە قىلدى سورىدى. نېمىشقا؟ شۇ ئابباسنىڭكى سۇغارغانلىق جەھىتىدىن، ھاجىلارنى، يەنى ھەجگە كەلگەن ئادەمنى مەن سۇغۇرتتۇم، مېنى شۇ ئىشقا مەن مەسئۇل بولغاندىكىن، مەن شۇ ئىشنى قىلىپ، نېمىدە، مىنادا مېنى ياتمىساممۇ بولامدۇ؟ مۇشۇ بىر رۇخسەت بەرگەن بولسىكىن دەپ سوراپتۇ. سورىغاندىن كېيىن شۇ بىلەن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ ئابباسقا رۇخسەتچۇ بەردى. مىنادا ياتمىساڭمۇچۇ بولىدۇ سەن دەپ مۇشۇنداق نېمە قىلغانتى، رۇخسەتچۇ بەرگەنتى دەيدۇ. ئەمدى ئابباس ئىبن ئابدۇلمۇتتەلىپ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە مانا ئەرەبلەرنىڭكى ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ مىللەت، ھەم ئۆزىمۇ ئېتىراپ قىلىدۇ. ئۆزى شۇنداق مۇتەئەسسىپ، ھەر مىللەت، يەنى ھەر قەبىلە ئۆزىنىڭكى قەبىلىسى بەك ياخشى كۆرسىمۇ، لېكىن مەككىدە ياشاۋاتقان قۇرەيش، ئابدۇلمۇتتەلىپ ۋە ئۇنىڭدىن باشقا مانا ھاشىمىي قەبىلىسىنىڭكى ئۆزىگە كېلىۋاتقان، يەنى قۇرەيشلەرنى ناھايىتى ھۆرمەتلەيدىكەن. ئەڭ كاتتا ئۇلۇغ كىشىلەر دەپ مۇشۇنداق ھۆرمەتلەيدىغان ئىشچۇ باركەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كەبىنىڭكى مۇشۇنداق ھاجىلارنى سۇغۇرۇش، شۇ ھېلىقى كەبىنىڭكى دەرۋازىسىگە ئىگە بولۇش، دەرۋازىنىڭكى ئانا ئاچقۇچىنى تۇتۇپ باشقۇرۇش ۋە ئۇنىڭدىن باشقا ھاجىلارنى ئۇنداق قىلىڭ، مۇنداق قىلىڭ دەيدىغان بىر قانچە ۋەزىپە باركەن. بۇ ۋەزىپىنىڭكى ئۆزىنى ئابدۇلمۇتتەلىپنىڭكى بالىلىرىنىڭكى ئىچىدە بۇ تەقسىم قىلىنىدىكەن. تەقسىم قىلغاندىكى شۇ ۋاقىت ئۆزىدە ئابدۇلمۇتتەلىپنىڭكى ئەڭ كىچىك ئوغلى بولغان ئابباس ئىبن ئابدۇلمۇتتەلىپ. بۇ ئابباس ئىبن ئابدۇلمۇتتەلىپ، ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ ئاتىسى بولغان ئابباسنىڭكى قولىغا بۇ چۈشىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنى فەتھى قىلغان ۋاقتى ئۆزىدە بۇنىڭكى ھوقۇقى بولىدىكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنى فەتھى قىلغاندىكى تۆۋەندە كېلىدۇ. مانا بۇنى شۇلارغا بېرىدىكەن. يەنى بۇ ھازىرمۇ بەلكىم شۇنىڭ قولىدا مۇشۇ زەمزەم ئىشلىرىنى، مانا ھەرەمنىڭكى ئىچىدىكى زەمزەم سۈيىنى ئۇ يەر بۇ يەرگە ئاشۇ ھېلىقى قاچىنىڭ ئۆزىگە، مانا ئاشۇ ھېلىقى قۇيۇش، ھەر كۈن تېگىشتۈرۈش، ئۇنى نېمە قىلىش، ھەممىسى بەلكىم شۇنىڭ قولىدا بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن بۇ ئىشنى قىلغاندىكى شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ھەججەتۇل ۋىدادىكى گەپ. شۇ ۋاقىت ئۆزىدە ئابباس بۇنىڭدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇنى سورايدۇ ئەمدى. ئەمدى چۈنكى مانا بۇ ھەدىستىن يەنە بىر ھۆكۈم چىقىدۇ. مىنانىڭكى كېچىلىرىنىڭ ئۆزىدە، مىنانىڭكى كېچىسى 11، 12-كېچە. بۇ ئىككى كېچىنىڭكى ئۆزى، بۇ يەردە تۇرۇشنىڭكى ئۆزى مۇھىم. مۇھىملىقتا ئۆلىمالىرىمىز بەزەنلىرى دەيدۇ، ۋاجىپ. ۋاجىپ دېگەندىن كېيىن، ئەگەر ئۇ ئىشنى قىلمىغان ئادەمنىڭ ئۆزى بۇ يەردە قۇربانلىق قىلىش كېرەك. بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى بۇ يەردە تۇرۇشنىڭكى ئۆزى، ئىككى كېچە قونۇشنىڭ سۈننەت دېگەن مۇشۇنداق ئالىملىرىمىزچۇ بار. لېكىن كۆپ سانلىق ئالىملىرىمىز مىنادا يېتىش، بولۇپمۇ ئىككى كېچە. مانا 10 كۈنى ئاشۇ تۈگىگەندىن كېيىن ھەرەمگە كىرىپ تاۋاپى ئىفازەتنى قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن دەرھال بۇ ئادەم ھەرەمدىن ئاشۇ مىناغا يېتىپ كەلمىسىچۇ بولمايدۇ. يېتىش كېرەك. ئاشۇ يەردە قونىدۇ. شۇ بىر، ئىككىنچى كۈنى ئاندىن كېيىن قونىدۇ. ئىككىنچى كۈنى قونۇپ بولغاندىن كېيىن، قونغاندىن كېيىنلا ئاندىن كېيىن ئاشۇ كۈن قارىلىغاندىن كېيىن پېشىنى ئوقۇپلا ئاندىن كېيىن نېمە قىلىدۇ ئادەم؟ شەيتانغا تاشلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەگەر ئۈچىنچى كېچىنىڭ ئۆزى تۇرمايمەن دەيدىغان ئىش بولغان بولسا، دەرھال چىقىپ كېتىدۇ. ئەگەر ئۇ ئادەم يەنە چىقىپ كېتىمەن دەپ شۇ كۈن ئولتۇرۇپلا قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئۈچىنچى كۈننىڭكى ئۆزىدە، تۆتىنچى، ئۈچىنچى كۈننىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئانى قىلمىسىچۇ بولمايدۇ، شەيتانغا تاشلاتماي بولمايدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدا شۇ ئۆلىمالىرىمىز ئىككى خىل كۆز قارايدۇ. ئەمدى بۇ يەردە ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت بېرىشى، ھاجىلارنى سۇغۇرۇشتىن ئىبارەت بولغان بۇ ئىشلارنىڭ ئۆزى مۇھىم بولغاندىن كېيىن، مەن تاۋاپ ئىپازەتنى قىلىمەن دەپ بەزىلەر كېچىدە كېلىپ قالىدۇ، كېچىدە قىلىپلا ھامان تاڭ ئېتىپ كەتكۈچە كېتىپ قالىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن مەن بۇرۇن بۇ ئىشنى قىلىۋاتىتتىم. ئانداق بولغاندىكىن ماڭا بىر رۇخسەت بەرسىلە دەپ مۇشۇ قىلغان. يەنى دېمەك، مانا بۇ سىقايەتۇل ھەجنىڭكى ئۆزى چوڭ بىر ئىبادەت بولۇپ، مانا مىنادىن تۇرۇشتىن ئىبارەت بولغان مۇھىم ئىبادەتنى ئۆزىنى قىلمىساڭ بولىدۇ، ئاشۇنى قىل دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان، بۇنىڭغا رۇخسەت بەرگەن. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە؟ مۇھىم بىر ئىشنىڭ قاتارىچۇ بولدى دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بارلىقى بىزگە ئىسھاق، دېدى ئىسھاق، ھەدىس بارلىقى بىزگە خالىد، خالىد بولسا خالىد ھەززادىن. بۇ ئادەم بولسا ئىكرىمىدىن، ئىكرىم بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلدى، سىقايەتنىڭ قېشىغىچۇ كەلدى. سىقايەت، يەنى ھاجىلار سۇ ئىچىدىغان، يەنى سۇغارغۇچى مەسئۇل بولغان بىر يەر بارتتى. ئۇ سىقايەتتى. شۇ جايغا نېمە قىلدى؟ كەلدى. كەلگەندىن كېيىن شۇ ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇ تەلەپ قىلدى. يەنى سۇغۇرۇشنى، يەنى سۇ بېرىشنى تەلەپ قىلدى. تەلەپ قىلغاندىن كېيىن دېدى ئابباس، يا پەد، بارغىن سەن، سېنى ئاپاڭنىڭ قېشىغا بار. كەلتۈرگىن سەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر ئىچىملىكنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ئۆزى ئاپاڭنىڭكى قېشىدا بولغان بىر ئىچىملىكنى ئەكەل، دەپتۇ. ئەسلىدە شۇ ھاجىلارنىڭكى ئىچىدىغان سىقايەت دەيدىغان بىر ئورۇن باركەن. ئورۇن ئىچىدە سۇ بولامدۇ، نېمە، بۇرۇنقى ئايەتتە دېگىنىمىزدەك، يەنى شۇ ۋاقىتتىكى ئۆزلەردە بەزەنلەر ھەسەل، بەزەنلەر سۈت قىلىدىكەن. چۈنكى شۇنداق ئۇلۇغ كىشىلەر شۇنى ئىچكۈزىمىز دەپ. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن، بۇ يەردە ئابباس، بۇنى قانداق قىلىدۇ دېسە، ئەنە مېۋىسى بىلەن، نېمە قىلىدۇ، شۇ ئەكىپ مۇنداق سۇغۇرىدىغان ئىشكەن. شۇنىڭ بىلەن بۇنى ئەكەلدى، ماقۇل دەپ ئاپىسىنىڭ قېشىدىن، پەزىدىن ئابباس. ماقۇل دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئىچتى. ئاندىن كېيىن كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زەمزەمگە كەلدى. يەنى دېمەك، سىقايەت دېگەن زەمزەمنىڭ سۈيىدىن، نېمە قىلىشتىن باشقا، سۇغۇرۇشتىن باشقا بىر ئىشكەن. ۋە ئۇلار ئىچىۋاتىتتى ئۇلار. ۋە ئەمەل قىلىۋاتىتتى ئۇلار شۇ زەمزەمدە. يەنى زەمزەمنىڭكى سۈيىنى ۋاي تارتىپ قۇدۇق ياندى. قۇدۇق بولغاندىن كېيىن ئۇنىڭ ئىچىگە چېلەك سېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئەچىقىپ، مۇشتاقچۇ قىلىدىغان ئىش. قاندىكى بۇ ئىشنىچۇ قىلىۋاتىتتى. شۇنىڭ بىلەن بۇ ئەمدى ئابباس، ئابباسنىڭ بالىلىرى ئاشۇنداق قىلىدۇ ئەمدى. قىلغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىمەلۇ، قىلىڭلار بۇ ئىشنى. چۈنكى سىزلەر مانا ياخشى ئىشنىڭكى ئۈستىدىسىلەر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭ ئۈچۈن مۇشتاق دېگەن. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر شۇنىڭكى قورقۇنچى بولمىغان بولسىدى، غالىب قىلىنسىلەر. يەنى غالىب قىلىنسىلەر دەيدۇ. يەنى باشقا ئادەم سىلىنىڭ ئۈستى، سىلىدىكى بىر قانچە ئادەم. ھاجى كەلگەن، يەنى باشقا قەبىلىدىكى ئادەم ناھايىتى جىق. جىق بولغاندىن كېيىن بۇ ئادەمنى سىلىنىڭ ئۈستىدىن مانا غالىب قىلىپ، سىلىنى بۇ ئىشتىن ئايرىۋالىدىغان ئىش بولمىغان بولسا ئىدى، جەزمەن مەن ئۆزەم چۈشتۈم. نەگە؟ زەمزەمنىڭ سۈيىگىچۇ، ئاشۇ قۇدۇققا مەن چۈشۈپ، ئۆزەم، مەن چۈشتۈم. ھەتتاكى قويتتۇم مەن ئاغامچىنى مۇشۇ مېنىڭكى مۈرەمنىڭ ئۈستىگىچۇ قويتتۇم. يەنى ئۆزىنىڭكى مۈرىسىنىڭكىگە نېمە قىلغان، ئىشارەت قىلغان. يەنى ئۆزەمنىڭكى مۈرىسىنىڭكى ئۈستىگىچۇ نېمە قىلدىم؟ قويۇپ، ئاشۇ زەمزەمنىڭ قۇدۇقنىڭ سۈيىنى ئۆزەم ئەچىقىپ، خەق ھاجىلارنى سۇغۇرۇپ، مانا مۇشتاقچۇ قىلىتتىم. يەنى ئارتۇقى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى مۈرىسىگە نېمە قىلدى؟ ئىشارەتچۇ قىلغانتى دەيدۇ. ئاندىن بولغاندىن كېيىن، مانا بۇ سىقايەتنىڭكى ئۆزى، بۇ زەمزەم سۈيىدىن باشقا ئىش باركەن، ئەگەر ئۇ بولماي تارتىپ قالسا، شۇ زەمزەمنىڭ قۇدۇقىدىن سۇ ئەچىقىپ سۇغارسىمۇ، يەنە مۇشۇ ئىشنى چۇققان بولىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئابباس، ئابباسنىڭكى بالىلىرىنىڭكى ئۈستىدە بۇ ئەمەل قېلىپ قالامدىكى، قولىدىن چىقىپ كېتىپ قالمىسۇن دەپ، مانا ئۆزى نېمە قىلمىغانكەن، چۈشمىگەنكەن. بولمىسا چۈشكەن بولسا قانداق قىلتى ئادەملەر؟ ۋوي، بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالام قىپتۇ، بۇ سۈننەت، ئۇنداق بولغاندا بىز چۈشۈپ، ئۇنىڭ ئۈستىگە بىز سۇغۇرۇپ، مانا مۇشۇنداق قىلىمىز دەيدىغان ئەھۋاللار يۈز بېرەتتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنى كۆرسىتىپ، ئۆزى ئۇ ئىشنىچۇ قىلمىغانتى. دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر قىلغان رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئابباس ئىبن ئابدۇلمۇتتەلىپنىڭكى ئۆزى بالىلىرى ئاشتاق سۇنى تارتىپ ئاشتاق قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنى كۆرۈپ، ھەي، نېمە، بەنى ئابدۇلمۇتتەلىپ، بۇ ئىشنى قىلىڭلار. ئەگەر ئادەملەر سىلىنىڭكى ئۈستىگە غالىب كېلىدىغان، مانا مۇشۇنداق بىر ئىش سىلىنىڭكى سىقايەتىڭلارغا، يەنى ھاجىلارنى سۇغۇرۇشتىن ئىبارەت بولغان زەمزەمنىڭكى سۈيىگە باشقۇرۇش ھوقۇقىنى سىلىگە مانا ئىگە بولىدىغان ئىشنى ئۇلار غالىب كەلمىگەن بولسىدى، مەن جەزمەن، مەن سىلى بىلەن بىللە مۇشۇ ئىشنى تارتىپ مەن ئۆزەمچۇ قىلدىم، سىلىنى ئېۋالىتتىم. مەن قىلىتتىم بۇ ئىشنى، دەپ، مانا مۇشۇنداق قىلغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە قىلغان، ئۇنى مۇشۇ گەپنىچۇ دېگەن. مانا مۇشۇ گەپنى دېگەندىن كېيىن، دېمەك، زەمزەم ئارقىلىق ئىنسانلارنى سۇغۇرۇش، بۇ زەمزەم سۈيىنى باشقۇرۇش، قۇدۇقنى باشقۇرۇش ھوقۇق ئابدۇللا ئىبن، نېمە، ئابباس ئىبن ئابدۇلمۇتتەلىپنىڭكى جەمەتىگە مەخسۇس. بۇنى خاس دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇكى، باشقا ئادەمنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس، ئۇ قىلىشچۇ، بۇ دۇرۇس ئەمەس دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بابۇ ما جاء فى زەمزەم. مانا بۇ بىر نېمەسىنىڭ بابىدىكى كەلدى، ئۇ نەرسە زەمزەم سۈيى ھەققىدە كەلگەن بىر مۇنچە ھەدىسلەر بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ باب دەيدۇ ئەمدى. ئەمدى زەمزەم توغرۇلۇق كەلگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ھەدىس بار. يەنى زەمزەم دېگەن قانداق پەيدا بولغان، بۇ ئام. يا ئانداقمۇ، مۇنداقمۇ، يەنە بىرسىگە زەمزەم سۈيىنىڭكى پەزىلىتى. زەمزەم سۈيىنىڭكى پەزىلىتى دەپ ما بابنىڭ ئۆزىدە بولمىسىمۇ، لېكىن ما قويۇلغان ئەكەلگەن ھەدىس بۇنىچۇ بىلدۈرىدۇ. يەنى زەمزەم سۈيىنىڭ قانداق پەزىلەتلىك، قانداق ئۇلۇغ ئىكەنلىكى مانا تۆۋەندىكى ھەدىسلاردا بۇ نېمە قىلىدۇ، ئۇ بىلدۈرىدۇ. ۋە دېدى ئابدان، خەۋەر بەردى بىزلەرگە ئابدۇللا، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە يۇنۇس، يۇنۇس زۆھرىدى، زۆھرى بولسا ئەنەس ئىبنى مالىكتىن. بەردى ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىس بايان قىلىپ بەردى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن. فۇرجە سەقفى. مېنىڭكى تۇرۇۋاتقان ئۆيۈمنىڭكى تورۇسى ئېچىلدى دەيدۇ. سەقف دېگەن تورۇس، پۇرجە نېمە قىلىندى؟ ئېچىلدى. ئەمدى ئېچىلغاندىن كېيىن، ۋاھالۇكى مەن مەككىدە ئىدىم. مەنچۇ مەككىدىچۇ ئىدىم. شۇنىڭ بىلەن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى چۈشتى. چۈشۈپ، ئاندىن كېيىن ئاچتى، جىبرىئىل مېنىڭ كۆكسۈمنى ئاچتى. ئاندىن كېيىن يۇدى، شۇ جىبرىئىل شۇ كۆكسۈمنى زەمزەم سۈيى بىلەن نېمە قىلدى؟ يۇدى دەيدۇ. ئەمدى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، زەمزەم سۈيى ناھايىتى نېمە ئۇ؟ ئۇلۇغ سۇكەن. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزى كىچىك ۋاقىتتا، يەنى بىر قانچە قېتىم ياكى ئىككى قاتار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كۆكسى بۇ يەردە يېرىلغان. يېرىلىش ئارقىلىق مانا بىر قېتىمدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قەلبىنىڭكى ئىچىدىكى نەرسىنىچۇ ئېلىۋاتقان. مانا بىر ئويناپ تۇرسام دېگەن مەزمۇن بار. يەنە بىرسى بۇ. مانا بۇ بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا قەلبىنى يېرىپ، ئەمدى بۇنى ئىنسانلارنىڭكى ئۆزى ھازىر بۇ قانداق گەپ دېيىشىچۇ مۇمكىن. بۇ نېمە ئۇ؟ ھەق. بۇ نېمە ئۇ؟ ھەق. نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ چۈنكى ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىدە، مەيلى قانداق ئادەم بولسۇن، پەيغەمبەردىن باشقا، بۇنىڭدا ئىنسانلىق بىر خۇسۇسىيىتى بار. ئۇ نېمە؟ مۇشۇنداق ئاداۋەت، بىر-بىرسى كۆرەلمەسلىك، ھەسەت، كىبىر ۋە ھاكازا دەيدىغان. بۇ روھىي، مەنىۋى نېمە ئۇ ئىش. بۇ ئەسلىدە ئىنساندا تۇغۇلغان ۋاقتى ئۆزىدە بىر يۇغۇرۇلۇپ بۇ تۇغۇلىدۇ. تۇغۇلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاللا تائالا ئۆزىنىڭكى ۋەھىيسى بولغان، سۆزى بولغان بۇ رىسالەتنىڭكى ئۆزىنى مانا ناھايىتى پاكىز، ساق، مۇشۇنداق پۈتۈن ۋۇجۇدى، شۇنىڭدەك ۋۇجۇدى ساغلام بولغاندەك، بۇ زاتنىڭكى ئومۇمىي روھىي ھالىتى ساغلام بولغان بىر ئادەم بولۇشى كېرەك. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئاللا تائالا مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى تاللاپ، شۇڭا بۇ زاتنىڭكى ئۆزىنى مۇشۇنداق، يەنى ۋەھىينى مۇشۇ ئادەمنىڭ قەلبىگە چۈشۈرۈش، بۇ ئىرادە قىلىنغاندىن كېيىن، جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بىر قانچە قاتار كېلىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۆكسىنىچۇ ياغان. بۇ نېمە؟ ئۇ بىر مۆجىزە. ئەمدى ياغان بولسا، بۇنىڭ ئىزى بارمىتى؟ بىز ئۆزىنى كۆرمىدۇق، لېكىن بۇنداق بىر رىۋايەتمۇ ھەم كەلمىدى. بۇ ئاللا ھەممە ئىشقا قادىر بولغاندىن كېيىن، بەلكىم شۇنداق قىلىپ ئۇنى ئۆز ئەسلىگە ئەكەلگەنچۇ بولۇشى مۇمكىن. ئاندىن كېيىن مانا ئېلىپ كەلدى جىبرىئىل بىر داسنى. ئالتۇندىن بولغانكى توشقۇزۇلغۇچ ئىدى. ھېكمەت ۋە ئىمان. ھېكمەت ۋە ئىماندا توشقۇزۇلغان بىر داسنى نېمە قىلدى؟ ئېلىپ كەلدى. ئەمدى بۇ ھېكمەت ۋە ئىماننىڭكى ئۆزى بىر مەنىۋى بىر نەرسە. بۇ يەردە بىر داسنى ئەكىرىپ، ئالتۇندىن بولغان بىر داس، ئۇنىڭكى ئىچىدە ئىمان ۋە ھېكمەتتىن ئىبارەت بولغان بۇ ئىككى نەرسە باركەن. بۇ ئىككى نەرسىنىڭكى قانداق ئىكەنلىكىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنى كۆرۈپتۇ. ئەمدى بىزچۇ؟ ئەسلى بىز ئىماننىڭكى قانداق بولۇشى بىزنىڭكى ئېتىقادىمىزدا، مانا ئىمان ئاق بولىدۇ دەيمىز. كۇپۇر ۋە زۇلۇم ۋە كۇپۇر نىپاقتىن ئىبارەت بولغان، مانا بۇ نەرسە قاراڭغۇ دەيمىز. چۈنكى سەلبىي نەرسە بولغاندىكىن. ئەمدى بۇ ئىمان ۋە ھېكمەتنىڭ ئۆزى بۇ يەرنىڭكى ئۆزىدە بىر جىسمانىي كۆز بىلەن كۆرگىلى بولغۇدەك، قول بىلەن تۇتقىلى بولغۇدەك بىر نەرسە ئىكەن. يەنى مۇشۇنداق بوپتۇ. چۈنكى بۇنداق بولۇشىمۇ نېمە مۇمكىن. چۈنكى دۇنيادىكى مەۋجۇدات نەرسىنىڭ ئۆزى ئىككى. بىرسى ماددىي، يەنى بىزنىڭكى بەش سەزگۈ ئەزالىرىمىز ئۇنى بىلالايدىغان بىر نەرسىچۇ بار. ئۇ نېمە؟ ئۇ مەۋجۇت. مانا مۇشۇ تەبىئەت دۇنياسىدىكى بارلىق نەرسە، بىزنىڭ بەدىنىمىز ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ يەۋاتقان، ئىچىۋاتقان، تۇرۇۋاتقان، مانا بۇ گەپ قىلىۋاتقان، مۇشۇ قاراۋاتقان ھەممە نەرسە شۇ. يەنە بىر نەرسە بار، يەنە بىر نەرسە، بىزنىڭكى بۇ بەش سەزگۈ ئەزالىرىمىز بۇنى بىلالمايدۇ، بىلىش ۋە كۆرۈش، ئۇقۇش ئىقتىدارى يوق. ئىقتىدارىچۇ يوق. ئۇ قاۋۇ، ناھايىتى جىق. بىزنىڭكى روھىمىز بار، ئەقلىمىز بار، ئىلمىمىز بار ۋە ئۇنىڭدىن باشقا ھازىرقى مانا تېخنولوگىيەنىڭكى تەرەققىي قىلىشى ئارقىلىق ئىجاد قىلىۋاتقان نەرسىلەر بار. مەسىلەن، قاۋۇ، تېلېفوننىڭكى سىگنال. تېلېفون، ئۇ يەردە تېلېفون قىلىمىز، ھاۋادا بار. ئەمدى ئۇنىڭدىن باشقا رادىيو، ئۇنىڭدىن باشقا شامال دەيمىز ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئىنتېرنېتتا ھازىر ھاۋادا ئۇچۇپ يۈرگەن. مانا تېلېفوننى شۇنداق قىلساق، ئۇ يەرگە كەلسە شۇنداق، ھازىر شۇنداق شاققىدە ئېچىلىدۇ. ئېچىلغاندىن كېيىن بۇ ھاۋادا بار دېگەن گەپ، بىزنىڭ كۆزىمىز ئۇنى كۆرمەيدۇ. بىزنىڭكى قۇلىقىمىز ئۇنى ئاڭلىمايدۇ. لېكىن تېخنىكىنىڭكى مۇشۇنداق تەرەققىي قىلىشى بىلەن ئايادىكى نەرسىنىڭ ئۆزىنى نېمە، ئىستاتسىيوندىن، يەنى ئىستانسىدىن ئەۋەتىپ، شۇ ئارقىلىق ئاندىكى بۇنىڭدا چېتىشلىق بولۇپ، بۇنىدا ئاندىن قانداق ئىكەن بۇ يەردە سۈرەت، ئەنە كىنو، ھەمدە ئاۋازى، خەت، بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى قولىمىزدىكى نەرسە شۇ چىقىدۇ. مانا چىققاندىن كېيىن مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسى بىزنىڭ كۆزىمىزگە نېمە ئۇنىڭ كۆرۈشنىڭ ئىقتىدارى يوق. تېخى بۇ نەرسىنىڭكى ئۆزى بۇنى ماددا دەيدۇ. يەنى گاز ۋە ئۇ گازنىڭ ئۆتە بولغان يەنە بىر كۆزىمىزنىڭ نېمىسى كۆرەلمەيدىغان بىر خىل ماددا دەيدۇ. ماددا بولۇپ، بۇنىڭكى مەۋجۇت ئىكەنلىكى نېمە قىلىدۇ؟ چۈشىنىدۇ. بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى ئېتىقاد قىلىدۇ. مانا ئۇنداق بولغاندىكىن، سىزنىڭكى بۇ كۆزىڭىز ۋە بۇ نەرسىنىڭ ئۆزى پەقەت مۇشۇ دۇنيادىكى ماددىي نەرسىنى نېمە قىلالايسىز، بىلەلەيسىز. ئەمما ئۇ دۇنيادىكى ئۆلۈپ كەتكەندىن كېيىن قەبرە ئالىمىدىكى ۋە ئۇنىڭ بۇ دۇنيا بولغان ئىش، ماددىي دۇنيادا بولغان ئىش ئەمەس. ئۇ يەنە بىر دۇنيادا بولغاندىن كېيىن، يەنە بىر دۇنيادىكى گەپنىڭكى ئۆزىنى سىز ھازىرقى ئەقلىڭىز، تەپەككۇرىڭىز سىز بىلەلمەيسىز. بۇنى بىلىشتە ۋەھىيغا شۇ يەرنى بىلگەن، شۇ يەرنى ياسىغان، شۇ يەرنى ياراتقان، شۇ يەرنى باشقۇرۇۋاتقان زاتنىڭكى گېپى ئارقىلىق بىز ئۇنى ئاڭلايمىز. ئۇنى ئاندىن كېيىن مانا ئاللا تائالا ئۆزىنىڭ پەيغەمبەرگە ئەۋەتىدۇ. پەيغەمبەرگە ۋەھىي قىلىش ئارقىلىق ئۇقتۇرىدۇ. شۇ ئارقىلىق بىزگە يەتىدۇ. بۇ، يەنى ئىخبار بىلەن نېمە قىلىمىز؟ بۇنى بىلىمىز. بىز بار دەيمىز. چۈنكى نېمە ئۈچۈن بار دەيمىز؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا پەيغەمبەر بولۇشنىڭكى ئالدى كەينىلىرىدە بىر قانچە نېمىلىرى بار، مۆجىزىلىرى بار. شۇنىڭ ئىچىدە مانا مەڭگۈ تۈگىمەس قولىدا نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشكەن قۇرئان بار. ئۇنداق بولغاندىكىن بۇ راست. تارىختىن بۇيان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بىر گەپ ياكى ھازىر دۇنيا بىر يالغانچى دېگەن گېپى يوق. مانا ئۆزىنىڭكى ھەدىس دەۋاتقان بولسۇن، قۇرئان دەۋاتقان بولسۇن، مۇشۇنداق دەپكەن، بۇ بولمىدى دېگەن گەپ يوق. ھەر ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋاتقان ھەدىس، شۇنىڭدەك قۇرئانى كەرىم دەۋاتقان ئايەتلەرنىڭ ئۆزىدە مانا مۆجىزە خاراكتېرلىك ئىلمىي ئىسپاتنىڭكى ئۆزى بۇ يەردىچۇ دەلىللىنىۋاتىدۇ. ھەممە ئادەم راستچۇ دەۋاتىدۇ. ئەمدى ئىمان ۋە ھېكمەت. ئىمان، ھېكمەت دېگەن، يەنى دېمەك، ئىلىمنىڭكى ئەڭ كاتتىسى ئىسلامىي ئىلىمكەن. بۇ نېمە دەپ ئاتىدى؟ ھېكمەت. شۇنىڭدەك ئىمان دەپچۇ ئاتىدى. مانا بۇ نەرسىنىڭ ئۆزىنى، مانا توشقۇزۇلغان بىر نەرسىنىڭ ئۆزىنى مانا ئېپچۇ كەلدى. ئېپ كەلگەندىكى قۇجدى. جىبرىئىل بۇ داسنىڭكى ئۆزىنى مېنىڭ كۆكسۈمگىچۇ قۇجدى. ئاندىن كېيىن بۇ كۆكسۈمنى ئۆزىنى نېمە قىلدى؟ تاۋاقلىدى. يەنى قاتلىدى. تاۋاق قىلىپ مۇنداق قاتلاپ مۇشتاقچۇ قىلدى. قىلدى، ئاندىن كېيىن تۇتتى جىبرىئىل مېنىڭ قولۇمنى، قولۇمنىچۇ تۇتتى. تۇتتى، تۇتۇپ شۇنىڭ بىلەن ئۆرلەپ ئەچىقتى جىبرىئىل. بىرىنچى قات ئاسمانغا نېمە قىلدى؟ ئەچىقتى دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئەسلىدە مىراج، مىراج دېگەن گەپنىڭ ئۆزى مەككىدە بولماقلىق. مەككىدە ئىسرا بولۇپ، مەككىنىڭكى ئۆزىدىن بەيتۇل مۇقەددەسكە، مانا ئۇ يەردە نېمە قىلغان؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھەدىسىگە ئاساسەن، دۇلدۇل دېگەن نەرسىگىچۇ مىنگەن. بۇ سەپسەتە ئەمەس. بۇ راست. شۇنداقمۇ؟ بۇ راست. ھەم مىنگەندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن بەيتۇل مۇقەددەسكە بېرىپ، شۇ يەردە ئاندىن كېيىن پەيغەمبەرلەر بىلەن كۆرۈشۈپ، ئۇ يەردە ئىمام بولۇپ، ئۇنىڭدىن كېيىن مىنگەن ئۇدۇلنى ئۇ يەرگە باغلاپ قويۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە مانا قۇببەتۇس سەھرە دېگەن مۇشۇ قارىلىدۇ. قۇببەتۇس سەھرە دېگەن تاشقا دەسسەپ تۇرۇپ، ئاندىن كېيىن جىبرىئىل ئەلەيھىسسالامنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە نېمە قىلغان؟ ئۆرلەتكەن. ئەمدى ما ھەدىسنىڭكى ئۆزى، بۇ يەردە ئاندىن كېيىن سۈممە دەپ دېدى. بۇنىڭدىن كېيىن ئەمدى بۇ يەردە سۈممە دېگەنى تەخىر. يەنى دېمەك، بۇ يەردە جىبرىئىل ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆكسىنى يېرىپ، ئۇنىڭدىن كېيىن داسنىڭ ئىچىگە قۇجغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن نەگە ئاپاردى؟ بەيتۇل مۇقەددەسكە ئاپاردى. بەيتۇل مۇقەددەستىن ئاندىن بىرىنچى قات ئاسمانغا نېمە قىلدى؟ يۆتكىدى. نېمە؟ كۆتەردى دېگەن شۇ گەپ بولىدۇ. يەنى بۇ يەردە بىر نەچچە نەرسە چۈشۈپ قالغان بولۇشى مۇمكىن. دېدى جىبرىئىل، بىرىنچى قات ئاسماننىڭكى خازىنىغا دېدىكى، يەنى باشقۇرغان ئادەمگە، ئىپتەھ دېدى. يەنى بىرىنچى قات ئاسمان. بۇ ھازىرقى ئادەمنىڭ ئۆزى بىرىنچى قات ئاسمان نېمە؟ بۇنى بىلەلمەكلىك. ھازىر دەيدىكى، بىزنىڭكى ھازىر تەرەققىي قىلىپ، مۇشۇ دەرىجىگە كىرىپ، ھەتتاكى ئايغا چىقتۇق. ئايغىمۇ چىقىۋاتىمىز دەۋاتىدۇ. چىقىمىز دەۋاتىدۇ. مانا بۇ ئايغا چىقىپ، ئۇنىڭدىن كېيىن مەن مارسقا چىقىپ، مارسنىڭكى ئۆزىدە ياكى باشقا پلانېتنىڭ ئۆزىدە ئىنسانلار ياشايدىغان مۇشۇنداق بىر پلانېت، يەنى بىر يەر بارمىكى، يوقمىكى دەپ تەكشۈرۈۋاتىدۇ. ئەمدى بۇنىڭكى تەكشۈرۈشى تېخى بىرىنچى قات ئاسمان ئۇمۇ؟ ئەمدى بىرىنچى قات ئاسمان ھازىر بىزنىڭكى نېمىمىزدە. مانا بۇ بىرىنچى قات ئاسمان مۇشۇ يۇلتۇزلار توپىدىن ئىبارەت بولغان مۇشۇ جاينىڭكى ئۆزى بىرىنچى قات ئاسمان بولۇشى مۇمكىن. بىز بىلەن ئاينىڭ ئارىلىقى 300,000 كىلومېتىر بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز بىلەن يەر شارىنىڭ قۇياشنىڭ ئەتراپى بىر مىليون بەش يۈز كىلومېتىر بولغان بولسا، مانا ئۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە سامان يولى بىلەن قالغان يۇلتۇزلار توپىنىڭ ئارىلىقى تىرىليون، تىرىليون كىلومېتىر. ئادەم ئەقلى بۇنى تەسەۋۋۇر قىلىپ، بۇنى ھېسابلىيالماي، نۇر يىلى دەپ نېمە قىلىدۇ، بۇنى ھېسابلاقلىق. ئۇنداق بولغاندىكىن، بەلكىم، مانا ھازىرقى نېمىنىڭكى ئۆزىدە، يەر شارى، مانا، نېمە، زېمىن يەر شارىنىڭ بىر ئەزاسى. قۇياشنىڭكى نېمىسى؟ بىر ئەزاسى. قۇياش سىستېمىسىدىكى يۇلتۇزنىڭ بىرسى. قۇياش سىستېمىسى بولسا ئاسمان ئەمەس، سامان يولىنىڭكى ئىچىدىكى قۇياش سىستېمىسىغا ئوخشىغان نەچچە مىليون يۇلتۇز بار دەيدۇ. شۇنىڭكى بىرسى. سامان يولى ئاندىن كېيىن ئۇنىڭدىن ئۆتە يەنە بىر يۇلتۇزلار توپى بار. يۇلتۇزلار توپىدىن نەچچە تىرىليون يۇلتۇز توپى بار دەيدۇ. بۇ دەۋاتىدۇ ئەمدى. بۇنىڭكى ئىچىدىكى بىر دانە دەيدۇ. ما يۇلتۇزلار، ما ساما يولىنى. ساما يولىنىڭكى ئۇ تەرىپى، بۇ تەرىپى نەچچە تىرىليون، تىرىليون ئادەم ئەقىل ئاڭلىمىدى شۇنداق جىق دەيدۇ. ھەم ئۇنى سانىمۇ شۇنداق جىق دەيدۇ. مانا مۇشۇنداق قىلىشلار بەلكىم بۇ بىرىنچى قات ئاسمان بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇنىڭ يۇقىرى بولۇشى مۇمكىن. ۋاللاھۇ ۋاسىئۇن ئەلىم. ئاللانىڭكى نېمىسى ئۇ قۇدرىتى كەڭرى، ھەممە نەرسىنى قىلالايدۇ. ئەمدى بىرىنچى قات ئاسمان ئىنسانلار ھەر قانچە تېخنىكا قىلىقتىمۇ بۇ يەرگە يېتەلمەيدۇ. يېتەلمەيدۇ. ھازىر شۇنداق، مانا، ئوخشىمىغان ئىقتىساد پۇلنى زىيان قىلىپ، نەچچە ئادەمنىڭ ئۆمرى كېتىپ، مۇشۇنداق شۇ تەكشۈرۈۋاتىدۇ. بۇ يەر تەكشۈرمە دېگەن گەپ يوق، تەكشۈرسۇن. شۇنىڭ بىلەن بىرىنچى قات ئاسمانغىكى خەزىنىسىگە دېدىكى، ئاچ دېدى. ئاچ دېگەن ۋاقتىمىزدا ئۇ ئادەم دېدىكى، مەن ھازا. نېمە بۇ؟ ئۇ كىم بۇ؟ دەپتۇ. دېگەن ۋاقتىمىزدا جىبرىئىل، ئەمدى بۇ ھەدىسنى بۇ يەردە توختىتىپ قويدى، چۈنكى بۇ يەردىكى مەقسەت، بۇ يەردە زەمزەم سۈيىنىڭكى ئۆزىنى پەزىلىتى نېمە قىلىش، بۇ يەردە ئۇقتۇرۇش. ئۇقتۇرۇش بولغان شۇ ئىمام بۇخارىي ما ھەدىسنىڭكى يېرىمىنى ياكى مۇشۇ يەردە كېسىپلا، مۇشۇنى رىۋايەت قىلغان بولۇشى مۇمكىن. باشقا يەردە ئاندىن كېيىن بۇنى تولۇقلاپ، ئاندىن تۆۋەندە كېلىدۇ بۇ توغرۇلۇق. مانا مۇشۇ يەردە كامىل، مۇكەممەل، تولۇق بىر شەكىلدە رىۋايەت قىلغان بولۇشى مۇمكىن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس مۇئەللىمىمىزگە مۇھەممەد، ئۇ ئىبنى سالام. دېدى ئىبنى سالام، خەۋەر بەردى پەزارى. بۇ كىشى بولسا ئاسىمدىن، ئاسىم بولسا شەبىدىن. شۇنداق دەپ جەزمەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما ھەدىس بايان قىلىپ بەردى ئىبن ئابباس. مانا بۇ شەبىگە دېدى ئىبن ئابباس. سۇغاردىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى زەمزەم سۈيىدىن سۇغاردىم دەپتۇ. ئىبن ئابباس. ئەمدى بۇ ئىبن ئابباس، ئابباس ئىبن ئابدۇل مۇتتەلىبنىڭ ئوغۇللىرى ئەمدى، ئوغلىنىڭ كىچىكى. ئۇنداق بولغاندىن كېيىن ئىبن ئابباس شۇ ئىشنى قىلىدىكەن، مەن قىلىمەن دەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى زەمزەم سۈيىدىن سۇغارسام، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىچتى، ھالبۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆرتىگۈچى ئىدى. ئەمدى زەمزەم سۈيىنىڭكى ئۆزىنى ئۆرتۈرۈپ ئىچىش. بۇ يەردە سۇنى ئۆرتۈرۈپ ئىچىش كېرەكمۇ يا ئولتۇرۇپ ئىچىش كېرەكمۇ؟ بۇ توغرۇلۇق ھەر ئىككى تەرەپنى نېمە قىلىدىغان، مەن تەرجىھ مۇشۇنداق ئىپادىلەيدىغان ھەدىس بار. بۇنىڭغا قارىتا شۇ ئۆلىمالىرىمىز بەزىسى دەيدۇ، ئولتۇرۇپ ئىچىش كېرەك دەپ، ئانى ئۇنتۇلۇپ كىرىپ، ئولتۇرۇپ ئىچسە ئانداق بولىدىكەن، مۇنداق بولىدۇ، تەكىتلەيدۇ. بەزى ئادەم دەيدۇ، ياق، ئۆرتۈرۈپمۇ ئىچكەنتى دەپ مۇنداق دەيدۇ. يەنى بەزى ئادەملەر ئۆرتۈرۈپ ئىچكەن دېگىنى زەمزەم سۈيىنى ئىچكەن. يەنى زەمزەم سۈيىنى ئىچكەن ۋاقىت ئۆزىدە ئۆرتۈرۈپ، مانا قىبلىگە قاراپ ئىچىش نېمە، ئۇ بىر سۈننەت. مانا بۇ زەمزەم سۈيىنى ئىچىشنىڭكى ئۆزىمۇ ھەجنىڭكى ئىچىدىكى چىققان ئىچىدىكى بىر نېمە دەيدۇ، سۈننەت دەپچۇ قارايدىغان ئىشچۇ بار. شۇنىڭ بىلەن ئەمما يەنە مۇنداق ئەمدى بۇ ھەدىس، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆرتۈرۈپ سۇ ئىچتى دېگەن گەپ بۇ يەردە ئىچمەڭلار دېگەن ھەدىس بولغاندىكىن بۇنى ئاڭلىغان گەپ. ئەمدى ما گەپنى ئاڭلىغاندىن كېيىن قەسەم قىلدى ئىكرىمە. مانا بولمىغان ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۈنلەردە مېگەنلا تۆگىنىڭ ئۈستىدە بولغان. يەنى تۆگىنىڭ ئۈستىدە بولغان ۋاقتى ئۆزىدە ئابدۇللا ئىبن ئابباس، يەنى ئىكرىمە ئابباسنىڭكى، ئابدۇللا ئىبن ئابباسنىڭكى شاگىرتى. مانا بۇ ئابدۇللا ئىبن ئابباس، مانا ما گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇ بەرگەن ۋاقتىدا زەمزەم سۈيىنى ئۆرتۈرۈپ ئىچتى دېگەن گەپ، تۆگىنىڭ ئۈستىدە تۇرۇپ ئىچكەن، شۇ ئۈستىدە بولغاندىن شۇ ئۆرتۈرۈپ دېگەنتى، ئەمما سۇنىڭكى ئۆزىنى ئولتۇرۇپ ئىچىش كېرەك دەپ مۇشۇ گەپنى شۇ دەۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا زەمزەمنىڭكى سۈيىنى ئىچىشنىڭكى ئۆزى سۈننەت. ئىچكەن ۋاقتىدا بىسمىللا، ئاللاھۇ بىسمىللا دەپ ئىچىپ، مانا ئۆرتۈرۈپ قىبلىگە قاراپ ئىچىشنىڭكى ئۆزىنى ئۆلىمالىرىمىز ناھايىتى ياخشى ئىش دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.